بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ئۇزۇن يىللاردىن بۇيان ۋەتىنىمىزگە ئالاقىدار بولغان ھەر خىل ساھەلەردە يېتىشىپ چىققان، مەيلى جەمئىيەت رەھبەرلىرى بولسۇن، سىياسىي ساھەلەردە خىزمەت قىلىۋاتقان، مەيلى دىنىي ۋە ياكى پەننىي ساھەلەردىكى شۇ ساھەنىڭ ئالىملىرىنى تەكلىپ قىلىپ، سۆھبەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز مىللىتىمىزگە ئالاقىدار بولغان ھەر خىل تېمىلاردا. بۈگۈنمۇ ئىنشائاللا تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك شەرقىي تۈركىستان دەۋامىز بولۇپمۇ، تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ۋەزىيىتى بولۇپمۇ، تۈركىيەدە ئۇزۇن يىللاردىن بۇيان خىزمەت قىلىپ، خەلقىمىز تەرىپىدىن تونۇلغان مائارىپ جەمئىيىتىنىڭكى خىزمەتلىرى ھەققىدە سۆھبەت ئېلىپ بېرىش ئۈچۈن ئېلان قىلغانتۇق. بۈگۈن ئىنشائاللا ئېلان قىلغان ۋاقتىمىزدىن بىراز 15-20 مىنۇت كېچىكىپ قالدۇق. كەچۈرۈم سورايمىز ئالدى بىلەن. قىممەتلىك مېھمىنىم بۈگۈن شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى باش كاتىپى ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ئابدۇراخمان ئەپەندىم. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ كېلىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن يۇتۇب ۋە فېيسبۇك ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق ھەر قانداق سوئال، پىكىرلىرىڭلارنى بىلدۈرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداق بولسا پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ئەپەندىم. ئەلۋەتتە، ئۇزۇن بولدى، خېلى ئۇزۇن بولدى پروگراممىمىزغا ئالدىراشلىقىڭلار سەۋەبىدىن كېلىپ بولالمايۋاتىسىلەر. ئاران چاقىرغاندا، ئىنشائاللا ۋاقىتنى غەنىيمەت بىلىپ، ۋاقتىمىزنىڭ يەتكىنىچە سوئال سورىۋالايلى دەپ ئولتۇرۇۋاتىمىز. ئەمدى مائارىپ جەمئىيىتى ھەممىمىزگە تونۇشلۇق بولغاندەك 2006-يىل تۈركىيەدە قۇرۇلۇپ، 14 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان نۇرغۇن خىزمەتلەرنى قىلدى. ھەممىمىز ئەلۋەتتە بۇنىڭغا خەلقىمىز گۇۋاھ، شاھىت. ۋەزىيەتنىڭ، ۋەتەندىكى ۋەزىيەتنىڭ تېخىمۇ بەك ئاخىرقى يىللاردا جىددىيلىشىشىگە ئەگىشىپ، خىزمەتلەرمۇ تېخىمۇ بەك شاخچىلاندى، تېخىمۇ بەك ھەم كەسپىيلىشتى بولسۇن، كۈچىيىپ مېڭىۋاتىدۇ كۈندىن كۈنگە. بۇنى خېلى ئۇزۇندىن بۇيان سۆھبەت قىلىپ بولالماي قېلىپ قالدۇق، ۋاقتىڭىزنىڭ يەتمىگەنلىكى سەۋەبىدىن. بۈگۈن ئەمدى ئالدى بىلەن مۇشۇ يىللاردا، ھازىرقى كۈنلەردە جەمئىيەتنىڭكى ئاساسلىق كۈچەپ قىلىۋاتقان خىزمەتلىرى ھەققىدە بىراز توختىلىپ بەرگەن بولسىڭىز. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. ئالدى بىلەن پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا ئاللاھتىن رەھمەت، مەغپىرەت، سىھھەت، ئافىيەت ۋە ئامانلىق، ئېسەنلىك تىلەيمەن. ئاللا مىللىتىمىز ھازىر ئەڭ ئېغىر كۈنلەرنى ياشاۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مىللىتىمىزگە بىر چىقىش يولى بەرگۈسى. نۇسرەت، ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نۇسرىتىنىڭكى، غەلىبىسىنىڭ كېلىشىگە مۇتلەق ئىشەنچىمىز بار. خوش. قۇرئانى كەرىمدە «وتلك الأيام نداولها بين الناس» دېگەن ئايەت بار. يەنى دەۋران ئايلىنىدۇ، كۈنلەر ئايلىنىدۇ دەپ شۇنداق بىر ئايەت بار. شۇنىڭغا ئاساسەن ھازىر بەزى بىر كۈچلەرنىڭكى بىزگە ئوخشاش ئاجىز مىللەتلەرنى ئاياق ئاستى قىلىپ، ئېزىپ، ئۆلتۈرۈپ قىلىۋاتقان بولسىمۇ، لېكىن بىر كۈن كېلىدىكى، ئۇ كۈن ماڭا كۆرە يېقىن، ئىنشائاللا. ئىنشائاللا. خەلقىمىز بۇ زالىملارنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىدۇ. مۇستەقىل بىر دۆلەت قۇرۇپ چىقىمىز، ئىنشائاللا. ئىنشائاللا. سوئالىڭىزغا كېلىشتىن ئىلگىرى پۈتۈن مىللىتىمىزگە شۇنى بىر ئىزاھ قىلىشنى توغرا تاپتىم. شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى قۇرۇلغان ۋاقتىدا تۈركىيەدىكى ۋەزىيەت ناھايىتى پاسسىپ بىر ۋەزىيەت بارتتى. بولۇپمۇ مۇسۇلمان دۇنياسىدىن ئۇيغۇرلار تامامەن يوق قىلىنغان. ۋە تۈركىيەدىمۇ، بولۇپمۇ ئىسلامىيەتنى، ئىسلامچى بولاپ ئاتىلىپ قالغان كىشىلەرگە ياخشى كۆزدە قارالمايدىغان بىر ۋەزىيەت. ھەتتا تالىپلار، يەرلىكلەر تەرىپىدىن؟ يەرلىكلەر تەرىپىدىن ھەم ئۆزىمىزنىڭ مىللىتى تەرىپىدىن. تالىپلار، بۇلار تالىپلار دەيدىغان مۇشۇنداق دىنىي ئوقۇغان، دىنىي ياشىغان ئىنسانلارنى ھەقىر كۆرىدىغان، پەس كۆرىدىغان بىر ۋەزىيەت ئىدى. خوش. شۇ ۋەزىيەتتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئوقۇپ يېتىلگەن، خوش. تەھسىل ئالغان، يېتىشكەن قېرىنداشلار، ئۇستازلار، ئالىملىرىمىز، ئۆلىمالىرىمىز تۈركىيەگە توپلانغان. توپلىنىپ، نېمە ئىش قىلىمىز؟ بىز خىزمەت قىلىشىمىز كېرەك. ئۇزۇن يىللار بىز خىزمەت ئۈچۈن، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن جېنىمىزنى پىدا قىلىمىز دەپ كۈرەش قىلىپ كېلىۋاتقان ئادەملەر بۇ يەرگە يىغىلىپتىمىز. ئەمدى نېمە ئىش قىلىمىز؟ خوش. قايسى يوسۇندا ئىش قىلىمىز دېگەن مۇزاكىرىلەرنى ئۇزۇن زامان مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. بۇنىڭ نەتىجىسىدە بىر جەمئىيەتنىڭ قۇرۇلۇشى زۆرۈر ئىكەنلىكىنى خوش. توغرا تاپتۇق. ۋە شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇرۇپ چىقتۇق. سىز قۇرغۇچىلارنىڭ ئىچىدە بارغۇ شۇ؟ قۇرغۇچىلارنىڭ ئىچىدە بار. شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى قۇرۇلۇش مەقسىتى نېمە ئىدى دېسە، خوش. بىز ھەممىمىز، مەيلى مىسىردا ئوقۇغانلار بولسۇن، مەيلى پاكىستاندا ئوقۇغانلار بولسۇن، مەيلى ئەرەبىستاندا ئوقۇغانلار بولسۇن، مەيلى مەملىكەتتە ئوقۇپ يېتىلگەن، ئادەم يېتىشتۈرگەن مەرھۇم مەخسۇم ھاجىمغا ئوخشاش زاتلار بولسۇن، ھەممىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن جېنىمىزنى پىدا قىلغان ئادەملەر بۇ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇرۇش ئارقىلىق بىز غايە مەقسىتىمىزگە يېتىمىز دېگەن شۇ ئۈمىد ئارزۇ بىلەن بۇ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇردۇق. چۈنكى بىز ئۆزىمىزنى 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ مەنسۇپلىرى ھېسابلايمىز. خوش. شۇنىڭ ئوزانتىسى، شۇلارنىڭ ئىزباسارلىرى دەپ ئويلايمىز. خوش. ئاشۇنداق ئېتىقاد قىلىپ كەلگەن. شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇرۇشنىڭ ئاساسىي مەقسىتى ئاشۇ 33-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى تەكرار ئىھيا قىلىشتىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى نىزامنامىسىنىڭ بىرىنچى فىقرىسىدا، بىرىنچى ماددىسىدا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن مەشرۇ بولغان، مۇمكىن بولغان پۈتۈن يوللارنى ئىشلىتىپ، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىمىز دېگەن ماددا بار. خوش. بۇنى نېمە ئۈچۈن دېدىڭىز دېسىڭىز، يېقىن زاماندا مۇستەقىللىقچىلار، مۇستەقىلچىلار ئوتتۇرىغا چىقتى. خوش. فېيسبۇك، تىۋىتتېر، ۋاتساپلاردا مۇستەقىلچىلىقلار، مۇستەقىلچىلار ئوتتۇرىغا چىقتى. گويا شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ پروگراممىدا مۇستەقىللىق دەيدىغان بىر نەرسە يوقتەك. خوش. بۇ ئادەملەر بىلمەمدۇ؟ بىز سابىت داموللا ھاجىمنىڭكى، مەمەت ئىمىن بۇغرانىڭ ۋارىسلىرىز دەپ كېلىۋاتساق، ئابدۇقادىر داموللامنىڭ ۋارىسلىرى دەپ كېلىۋاتساق، بۇلارنىڭ تۇتقان يولى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى تەكرار قۇرۇيمىز دەۋاتقان ئادەملەر مۇستەقىللىق ئىستىمەي نېمە ئىستەيدۇ؟ شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ئاساسىي قۇرۇلۇش مەقسىتى شەرقىي تۈركىستاننى ھەر خىل مەشرۇ ۋە مۇمكىن بولغان يوللار ئارقىلىق، پۈتۈن يوللارنى قوللىنىش ئارقىلىق، مەيلى ئۇ قانداق يول بولسا بولسۇن. ئۇ يوللارنىڭ مەن تۈرلىرىنى دەپ ئەدە ئوچۇقلىمايمەن. خوش. شۇنى مەيدانغا چىقىرىش، مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش. بۇنىڭ ئۈچۈن ھالى ھازىردا نېمە ئىش قىلالايدىكەنمىز؟ خوش. قانداق قىلساق مۇستەقىللىقنى بىز قولغا كەلتۈرىمىز؟ دېگەندە، مۇستەقىللىقنى قولغا كەلتۈرۈشنىڭكى بىرىنچى ئامىلى، خوش. مۇستەقىللىقنى قولغا كەلتۈرىدىغان ئادەملەر لازىم. مەسئۇلىيەتنى بىلىدىغان، خوش. ۋەزىپىسىنى چۈشىنىدىغان، ھەدەپ نىشانىنى بىلىدىغان، خوش. يولىنى تەرتىپلىيەلەيدىغان ئىنسانلارنىڭ يېتىلىشى كېرەك ئىدى. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەتتا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتىنى دەپ مائارىپ ئىسمىنى قويۇشنىڭ ئاساسىي مەقسىتى بۇ. بىز ئىنسان يېتىشتۈرىمىز دېگەن مۇشۇ ئىدىيە بىلەن بىز شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇردۇق. بىرىنچىسى ئىنسان يېتىشتۈرۈش. خوش. ئۇنىڭ ئۈچۈن جەمئىيەتنى قۇرا-قۇرماس، شەرقىي تۈركىستانلىقلار ئاساسەن ئورۇنلاشقان زەيتۇنبۇرنۇ، ئىستانبۇلدىكى زەيتۇنبۇرنۇ ۋە سافاكۆي بۆلگىلىرىدە كىچىك بالىلارنىڭ ئانا قوللىرىنى تەسىس قىلدۇق. يەسلىلەر. يەسلىلەرنى تەسىس قىلدۇق. خوش. ئانا ئوقۇل دەيمىز. بۇ يەسلىلەرنى قۇرۇشنىڭ ئاساسىي مەقسىتى نېمە ئىدى؟ ئالدى بىلەن كېلەچەكتىكى بۇ كىچىكلىرىمىزنى، كېلەچەكتە چوڭ بولىدىغان پەرزەنتلىرىمىزنى يېتىلدۈرۈش. ھەم ئۇيغۇرچىسىنى، ئانا تىلىنى ئۆگىتىش، شەرقىي تۈركىستاننىڭكى تارىخىنى ئۆگىتىش، جۇغراپىيەسىنى ئۆگىتىش، مەدەنىيىتىنى سىڭدۈرۈش ۋە ئۆزىمىزنىڭ كىملىكى بولغان مۇسۇلمانلىقىمىزنى پېكىشتۈرۈش. شۇنى چىڭداش ۋە قۇۋۋەتلەش ئۈچۈن، كۈچەيتىش ئۈچۈن ئەۋلادلىرىمىزنى 3 ياشىدىن تارتىپ، 4 ياشىدىن تارتىپ بىز بۇلارنى مۇشۇنداق تەربىيەلەيمىز. بۇنى قىلغاندىن كېيىن بۇلار ئوتتۇرا مەكتەپ، تولۇق ئوتتۇرا، ئۇنىۋېرسىتېت ۋە ئۇنىڭ ئۈستىگە قەدەر بولغان ھەر مەرھەلىدە بىز مۇشۇ بالىلارنى، مۇشۇ پەرزەنتلىرىمىزنى كۆز قۇلاق بولۇپ، بۇلارنى كەلگۈسىدە مۇشۇ داۋانى قولغا ئالىدىغان ۋە مۇشۇلار ئارقىلىق شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىشنىڭ يولىنى ئىزدەيمىز دەپ چىققان. ۋە شۇنداق قىلدۇق. يەسلىلەرنى ئورۇنلاشتۇردۇق. ئۇنىڭدىن كېيىن يەسلىلەر ئارقىلىق قانچىلىك يەتتۇق دەپ ئويلايسىز بۈگۈنكى كۈندە، بۈگۈنكى ۋەزىيەتتە؟ شۇ نىشانغا. نىشانغا يېتىۋاتىمىز. نىشانغا يېتىۋاتىمىز. خوش. ھازىر شۇ يەرگە كېلىمەن مەن. يەسلىلەرنى قۇرغاندىن كېيىن، يەسلىلەر ئارقىلىق بىز ئۇلارنىڭ ئاتا-ئانىسىغا ئېرىشتۇق. ئاتا-ئانىسىنى تەربىيە قىلىش ئىمكانىنى تاپتۇق بىز. چۈنكى ئولتۇرساق، ئولتۇرساق سۆزلىسەك، ئۆزىمىزگە سۆزلەپ ئولتۇرىدىغان گەپ. ئەمما بالىلار ئارقىلىق ئاتا-ئانىسىغا ئۇلاشقان ۋاقتىمىزدا نۇرغۇن كىشىلەر بىزنىڭ سېپىمىزغا قېتىلىدۇ. خوش. ۋە شۇ ئارقىلىق بىز ھەم پەرزەنتلىرىمىزنىڭ ئىدىيەسىنى ئۆزگەرتىش، ھەم پەرزەنتلىرىمىزنىڭ ئاتا-ئانىلىرىنىڭ ئىدىيەسىنى ئۆزگەرتىش ئۈچۈن خىزمەت ئېلىپ باردۇق. ۋە بۇنىڭدىن كېيىن بۇ بالىلىرىمىز تولۇق ئوتتۇرىغا چىقتى، تولۇق ئوتتۇرىغا چىقتى، ئۇنىۋېرسىتېتقا چىقتى. ھازىر ئۇنىۋېرسىتېتىمىزدە، ئۇنىۋېرسىتېتلەردە، تۈركىيەنىڭ ئۇنىۋېرسىتېتلىرىدە 2000غا يېقىن ئوقۇغۇچى بار. ئاشۇ 2000غا يېقىن ئوقۇغۇچىدىن بىزنىڭ مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى قۇرۇپ چىققان سىدىق بۇراخان ۋەقپى ئارقىلىق 1200 ئوقۇغۇچىغا بىۋاسىتە بىز شۇلار بىلەن ئىرتىبات ھالىندە. شۇلارنىڭ مەكتەپكە كىرىشى، چوڭ بىر بايلىقتا بۇ، ئەلۋەتتە. مەكتەپكە كىرىشى، مەكتەپنى داۋام قىلىشى، مەكتەپ پۇللىرىنى تۆلەش مەسىلىلىرى، ھەر خىل جەھەتتە ئۇلارنى دەستەكلەپ، ئۇلارغا كۆز قۇلاق بولاپ، ئۇلارنى يېتىلدۈرۈشكە تىرىشىۋاتىمىز. كەلگۈسىدە ۋەتەننىڭ نەپەرلىرى بولىدىغان. كەلگۈسىدە بۇ ئىنسانلار شەرقىي تۈركىستاننى بۇ ئادەملەر ئازاد قىلىدۇ. ئىنشاللا بىز ئازاد قىلىمىز. بىزگە نېسىپ بولسۇن. بىزگە نېسىپ بولسۇن. بىزگە بولالماي قالغان تەقدىردە، خوش، بۇ قېرىنداشلىرىمىز مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىپ، بۇ شەكىلدە داۋام قىلىدۇ. خوش. ئاساسىي ھەدىپىمىز بىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش ئۈچۈن ئالدى بىلەن ئادەم يېتىلدۈرۈش، ئۇنىڭدىن كېيىن باشقا ئىمكانلارنى شۇ ئادەملەرگە سەپىرىش ئارقىلىق بارىدىغان ھەدىپىمىزگە، نىشانىمىزغا ئېرىشىشتى. شۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمىز. ئەمدى ئىككىنچى مەسىلە، خوش. ئىككىنچى مەسىلە، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىشنىڭكى ئىككىنچى مەرھىلىسى نېمە؟ باسقۇچ قايسى دېسە، شەرقىي تۈركىستان داۋاسىنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىش ۋە دۇنيا خەلق ئاممىسىنىڭ قوللىشىغا ئېرىشىشتى. خوش. بۇنىڭ ئۈچۈن غەيرەت قىلدۇق. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇرغاندىن كېيىنلا بىز توختىماي ھەم تۈركىيە ئىچىدە، ھەم چەت ئەلدە، بولۇپمۇ ئىسلام دۇنياسىدا، خوش، توختىماي ھەرىكەت قىلدۇق بىز. مەرھۇم مەخسۇم ھاجىم بىلەن مېنىڭ بارمىغان يەرلىرىم قالمىدى. خوش. ئىنسانلار دەيدىكى، بۇ يەرلەرگە پۇل تەلەپ قىلىپ باردى، دەيدۇ. بىز ئۇ يەرگە پۇل تەلەپ قىلىپ بارمىدۇق. شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىمىز بۇ ئادەمگە دەپ باردۇق. خوش. پۇل مەسىلىسى ئىككىنچى مەسىلە. ۋە شۇنداقلا بۇ بىز ھەم تۈركىيەدە، ھەم چەت ئەلدە شەرقىي تۈركىستان داۋاسىنى كەڭ تارقىتىپ، شۇ يەردىكى خەلق ئاممىسىنىڭ قوللىشىغا ھەم شۇ يەردىكى دۆلەتلەرنىڭكى، ھۆكۈمەتلەرنىڭ قوللىشىغا ئېرىشىمىز ۋە شۇ ئارقىلىق خىتايغا بېسىم ئىشلىتىمىز دېگەن ئىدىيە بىلەن قىلىۋاتقان ئىشلار. خوش. ۋە ھازىرمۇ شۇ شەكىلدە خىزمەتلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. ھەم ئادەم يېتىلدۈرۈش، ھەم شەرقىي تۈركىستان داۋاسىنى دۇنياغا ئاڭلىتىش. شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان زۇلۇملار ھەققىدە راپورلار تەييارلاش. ھەر خىل مەزمۇندا ماتېرىياللارنى تەييارلاش. بۇ جەھەتلەردە نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىپ كەلدۇق. يىغىنلارنى ئۆتكەزدۇق. خوش. كونفېرانسلارنى ئۆتكەزدۇق. سىمپوزىيۇملارنى ئۆتكەزدۇق. بۇلارنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى ئۈچۈن قىلغان پائالىيەتلەر. ئەمدى ھازىر بولۇپ بۇ 2014 يىلدىن كېيىن ئىشلار بىراز ئۆزگەردى. خوش. قانداق ئۆزگەردى؟ مىڭلىغانچە قېرىندىشىمىز ھەر خىل ئىدىيە تۈپەيلىدىن مالايزىياغا كەلدى. مالايزىيا، تايلاند، ئىندونېزىيا، كامبودژا، ۋيېتنام، خوش. تايۋان، بۇ يەرلەرگە كەلدى. بۇ يەرگە كەلگەندىن كېيىن بۇ قېرىنداشلىرىمىز ئەدە تۇتۇلۇپ قالدى. پۈتۈن بىزنىڭ كۈچىمىز ئاشۇلارغا كېتىپ قالدى. قىلىدىغان ئىشلىرىمىز شۇ يەردە توختىغاندەكلا بولۇپ، ئاشۇلارنى قانداق قۇتقۇزىمىز؟ خوش. قانداق ئەكېلىمىز دېگىنىمىزدە نۇرغۇن يوللارنى ماڭدۇق بىز. نەتىجىدە ئۇ قېرىنداشلىرىمىز ئاساسەن تۈركىيەگە كەلگەن بولدى. تۈركىيەگە كەلدى، لېكىن بۇلارنىڭكى، بۇ كېيىن، بولۇپمۇ كېيىن كەلگەنلەرنىڭكى مەسىلىسى تۈگەپ قالمىدى. خوش. كەلگەندىن كېيىن ئۇلارنىڭكى تۇرىدىغان جاي، يەيدىغان تاماق، كىيىدىغان كىيىم، خەجلەيدىغان پۇل. بۇلار ئوتتۇرىغا چىقتى. خوش. بىز بۇلارنىڭ ئۆيى، تۇرىدىغان ئۆي ھەل قىلىمىز. يەيدىغان يېمەك-ئىچمەكلىرىنى ھەل قىلىمىز. كىيىم-كېچەكلىرىنى ھەل قىلىمىز. ئۆيلىرىنىڭ كىرالىرىنى ھەل قىلىمىز. فاتۇرا پۇللىرىنى ھەل قىلىمىز دەپ مۇشۇلار بىلەن بوشاپ كەتتۇق ئەمدى. خوش. ھازىرغا قەدەر بۇنىڭ بىلەن بوغۇشۇۋاتىمىز. ۋە بۇ بىزنىڭ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى ھەمكارلىق تەرىپى مائارىپنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىپ قالدى. ھەمكارلىق. يەنى خەلقنى قۇتقۇزۇش، خەلققە ياخشى، خەلقنىڭكى مەئىشىتىنى ياخشىلاش. شۇڭا بۆلۈۋەتتىڭلار ماۋى ھىلال دەپ. ھە. بۇنداق بولغاندىكىن بىز ئەسلى ھەدىپىمىز بەك كۆپىيىپ كەتكەنلىكى ئۈچۈن، خوش. ماۋى ھىلال جەمئىيىتىنى قۇردۇق، ئاياللارنىڭ خىزمەتلىرى ئۈچۈن نۇزۇگۇم جەمئىيىتى قۇرۇلدى، ياشلارنىڭكى ئۈچۈن يېڭى نەسىل ھەرىكىتى، سپورت جەمئىيىتى، ھازىر ئىنسان ھەقلىرى جەمئىيىتى ئوخشاش، خوش. نۇرغۇن جەمئىيەتلەر، ۋاقىپلار قۇرۇلۇپ چىقتى. ئۇ جەمئىيەتلەر، ۋاقىپلار ھەممىسى مۇستەقىل ئۆزىگە. خوش. بىز ئۇلارنىڭ ھېچقانداق نەرسىگە ئارىلاشمايمىز. ھەممىسى مۇستەقىل. پەقەت بىزنىڭ ئىدىيەمىزنى تاشىيدۇ. خوش. بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى، يەنى مۇستەقىللىقىنى تەكرار قولغا كەلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ نىشان ئۈچۈن خىزمەت قىلىدىغان قېرىنداشلار بۇلار ھەممىسى. خوش. ۋە بۇ جەرياندا قېرىنداشلىرىمىزنىڭكى ئىقامەت ئىشلىرى. يەنى بۇ قېرىنداشلىرىمىز تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا قولىغا يول خېتى دەيدىغان بىر خەتنى بەرگەن. خوش. بۇ يول خېتى مەلۇم ۋاقىتقىچە ئۆتىدىغان بىر خەت ئىدى. ئىقامەت ئەمەس. خوش. شۇ يول خېتى ئارقىلىق، يول خېتى بىلەن بۇ ئىنسانلار مۇشۇ يەرگە كەلدى، تۇردى. ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ ئىقامىتىنى ھەل قىلىمىز دەپ ماڭمىغان يولىمىز قالمىدى. ھەقىقەتەن بۇ ئىقامەت ئىشلىرىنى ھەل قىلىش ئۈچۈن باشتا رەئىسىمىز ھىدايەتۇللا ئوزخان، باشتا پۈتۈن قېرىنداشلىرىمىز ھەمسەپەر بولۇپ، خوش. بۇ ئىنسان قېرىنداشلىرىمىزنىڭ ئىقامەتنىڭ چىقىشى ئۈچۈن كېچە-كۈندۈز خىزمەت قىلدى، ئېلىپ باردى. پائالىيەتلەرنى ئېلىپ باردى. ئاخىرىدا قېرىنداشلىرىمىزغا ئالدى بىلەن ئىنسانىي ئىقامەت بېرىمىز دەپ شۇ تەلەپنى قىلدى. شۇ گەپنى قىلدى. بىز باشتىن ئۇزۇن مۇددەت ئىقامەتلىك بېرىڭلار. سۈرىسىز ئىقامەت بېرىڭلار بۇ قېرىنداشلىرىمىزغا دەپ شۇنى تەلەپ قىلدۇق. خوش. لېكىن بولۇپمۇ 2017دە ھۆكۈمەت ئۇزۇن مۇددەتلىك ئىقامەتنى بېرىش ئالدىدا تۇرۇۋاتقان ۋاقتىدا، مۇشۇ ئىشلارنىڭ ئىچىگە بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلاردىن بىر تاقىم كىشىلەر ئارىلىشىپ، يا بۇ ئۇيغۇرلارغا ئۇزۇن مۇددەتلىك ئىقامەتنىڭكى كېرىكى يوق. بۇلارغا بىر كىملىك بەرسەك، يېتىدۇ باشقىنا، دەپ ئاشۇنداق ئارىغا كىرىۋېلىپ، بۇ قېرىنداشلىرىمىزغا ما قىزىل خەتلىك يوغان كىملىك بىر دانە نەرسىنى ئۆزى ياساپ كەپتىكەن شۇ ئادەم. كىملىك. كىملىك دەيدىغان بىر نەرسە. ئىنسانىي ئىقامەتتە گېزىت ئۈستىدە. ئىقامەتمۇ ئەمەس ئەمدى ئۇ. خوش، خوش. 1 يىللىق ئىقامەت، ئىنسانىي ئىقامەت دەپ يېزىقلىق. لېكىن ئۇ ئىقامەتنى 6 ئايدىن كېيىن كەلدى. خوش، خوش. 3 ئاي ۋاقىت قالغان ۋاقتىدا كەلگەنلا بولدى. مۇشۇنداق قىلىپ مىللىتىمىز پەرىشان بولدى. بىز يەنە توختاپ قالمىدۇق. كېچە-كۈندۈز بۇ ئىشنىڭ پېشىگە چۈشۈپ، كۈرەشىدىغان يەرلەر بىلەن كۈرىشىپ، ئاخىرىدا مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ھەممىسىگە خوش. ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىڭلار دەپ شۇنىڭ تەستىقىنى ئالدۇق. ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت. خوش. بۇنىڭغا ئىگە چىقىدىغانلار بار، بۇ چىقىشى مۇمكىن. مەن قىلدىم دەپ. ئىسپاتلىشى كېرەك قانداق قىلغانلىقىنى. خوش. ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىلدى. بۇ ئارىدا ئىنسانىي ئىقامەتنى بەرگەندىن كېيىن مەلۇم بۆلگىگە، تۈركىيەنىڭ ئىچىدە مەلۇم يەرگە شۇنداق دېيىلدىكى، بىز ئۇيغۇرلارنى پالان يەرگە يۆتكەيلى، شۇ يەردە تۇرسۇن، ھەممە ئادەم شۇ يەرگە بارسۇن، شۇ يەردىكىلەرگە ئىقامەت بېرىڭلار. باشقا يەرگە تۇرمىسۇن بۇ ئادەملەر دېيىلگەن بولدى. شۇنداق قىلىپ، نەچچە مىڭ قېرىندىشىمىز مەلۇم بۆلگىگە يۆتكىلىپ كېتىلدى. ۋە ئاشۇ يەردىكىلەرگە ئىقامەت بېرىلدى. بىز يەنە ھۆكۈمەتكە يەنە يالۋاردۇق. ما ئىش، ئىش ئەمەس بۇ. ئۇيغۇرلار سانائەتكار، ھۈنەرۋەن، تىجارەتچى بىر مىللەت. خوش. كىچىككىنە بىر شەھەرگە ئاپىرىپ، بۇ ئادەمنى تىقىپ قويساڭلار، بۇ يەردە ھەر خىل ئىشلار چىقىشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىر بۆلگىگە يىغىپ قويۇش بۇ توغرا ئىش ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار بار يەرنىڭ ھەممىسىدە، نەدىلا بولسا بولسۇن، پالان يەرگە بارغىن دېمەي، بۇ تۇغان يېرىدە ئىقامەت بەرسەڭلار. بىر يەرگە يىغىۋالمىساڭلار بۇ ئىنسانلارنى، دەپ بۇ تەلەپنى قويدۇق. مۇشۇنىڭ تەستىقىنى ئېلىشىمىز ئۈچۈنمۇ بىر يىلىمىز كەتتى. خوش. ئاخىرىدا ھۆكۈمەت ماقۇللۇق قىلىپ، تۈركىيەنىڭ قايسى يەردە بولسا بولسۇن، مەيلى كونيادا بولسۇن، مەيلى بۇرسادا بولسۇن، مەيلى كاستامونۇدا بولسۇن، مەيلى قىرىققالەدە بولسۇن، نەدە بولسۇن، بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇيغۇرلارنىڭ ھەممىسىگە ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىڭلار دېگەن تەلىمات چۈشتى. لېكىن ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىلدى. 2017-يىلى بۇ يولغا قويۇلدى. قويۇلۇپ بولغاندىن كېيىن بۇ ئىنسانلار يەنە سىنىپلاندۇرۇلدى. ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىلىدىغانلار، بېرىلىدىغانلار، بېرىلمەيدىغانلار دەپ ئىككىگە بۆلەپ، 80% ئادەمگە ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىپ، 20% ئىنسانلارغا سىلەر توختاپ تۇرۇڭلار، ئۇزۇن مۇددەت ئىقامەت كېلىدۇ، كېلىدۇ دەپ، تا ھازىرغىچە ساقلاپ تۇرۇۋاتقان ئادەملەر بار. نېمە ئۈچۈن بۇلارنىڭكى؟ نېمە ئۈچۈن؟ بۇلارغا ئىنسان، بۇلار ئاراشتا تەكشۈرۈشتە. تەكشۈرۈش ئېلىپ بارىمىز دېگەن نېمە بىلەن ھازىرغا قەدەر توختاپ قالغان ئادەملەر بار. مەيلى ئۇزۇن مۇددەت ئىقامەتمۇ چىقماقلىق، ئىنسانىي ئىقامەتمۇ چىقماقلىق. كېيىن بىز بۇلار بىلەن يەنە كۈرەشتۇق. بۇ ئۇزاپ كەتتى. ما مىللەت ئىقامەتسىز بۇ ياشىيالمايدۇ مەيەردە. Ne olur دېدۇق تۈركچىدە. Ne olur؟ بۇ ئىنسانلارغا مەيلى ئىنسانىي ئىقامەت بولسۇن بېرىڭلار. قولىغا بىر نەرسە بېرىڭلار، ئىقامەت بېرىڭلار بۇ ئادەملەرگە. دەپ تەلەپ قىلدۇق. خوش. ۋە 2019-يىلنىڭ ئاخىرىدا ئۇزۇن مۇددەتلىك ئىقامەت بېرىلمەيدىغانلارنىڭ ھەممىسىگە ئىنسانىي ئىقامەت بېرىلىشى قارارلاشتۇرۇلدى. ئەمما يەنە شۇنىڭدىمۇ ھازىرغا قەدەر يەنە بىر قىسىم كىشىلىرىمىز يەنە ئىنسانىي ئىقامىتىمۇ چىقماي، ئۇزۇن مۇددەتلىك ئىقامىتىمۇ چىقماي مۇشۇنداق تۇرۇۋاتىدۇ. تەكشۈرۈشلەردە بۇلار. بۇنىڭ سەۋەبلىرى بار. سەۋەبلىرى بار. ئۆزىمىزمۇ جىم ئولتۇرمىدۇق بۇ يەردە. ئۇيغۇرلىرىمىز جىم ئولتۇرمىدى بىر قىسىم كىشىلەر. ھەر خىل يوللارنى مېڭىپ قويدى. ئۇ يەردە بۇ يەردە تۇتۇلغانلار بولدى. شۇ جەھەتلەردىن بۇ ئىنسانلىرىمىز تەكشۈرۈشكە كىرىپ قالغان بولدى. خوش. چۈشەندىم. كۆپ رەھمەت، تەپسىلىي مەلۇمات ئەمدى ھازىرقى خىزمىتىمىزگە كېلىدىغان بولساق، ئىقامەتلىرىمىز شۇ شەكىلدە داۋام قىلدى. بىزنىڭ مەقسىتىمىز بۇ ئەمەستى. يەنى ئىنسانلارغا ئېھتىياج ساھىبى ئىنسانلارغا ئۆي تېپىپ بېرىش، ئەرزاق بېرىش، غىزا ياردىمى قىلىش، كىيىم-كېچەك بېرىش، بۇ ئىشلار بىزنىڭ ئاساسىي مەقسىتىمىز ئەمەس. ئەمەستى، ئەمما ۋەزىيەت شۇنىڭغا مەجبۇر قىلدى. ۋەزىيەت شۇنىڭغا مەجبۇر قىلدى. بىزنىڭ ئاساسىي مەقسىتىمىز ئادەم تەربىيەلەپ، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىشنىڭ يوللىرىنى ئىزدەش. شۇ ئىدى بىزنىڭ نېمىمىز. ئەمما ما ئىشلار بىزنى نۇرغۇن يوللىرىمىزدىن توساپ ھازىر بەلكى بىراز يەنە نېمە بولغان ھازىر. ئەمدى ھازىر ئۇزۇن مۇددەتلىك ئىقامەتنى ئەپ بولدى. ئەپ بولغاندىن كېيىن بىز دېدۇقكى، بۇ يەرگە تۈركىيەگە نۇرغۇن، بولۇپمۇ بۇ مىسىردىكى ھادىسىدىن كېيىن تۈركىيەگە نۇرغۇن ئۆلىمالىرىمىز يىغىلىپ قالدى. خوش. ۋە شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى قۇرۇلدى. خوش. قۇرۇلۇشتىن بۇرۇن بىز مۇشۇ ئۆلىمالىرىمىزغا ئىگە چىقايلى. چۈنكى بىز شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى بىر جەمئىيەت ئەمەس بىز. خوش. بىر جامائەت، بىر ھەرىكەت. مائارىپ ھەرىكىتى بۇنىڭ ئىسمى. بۇ ھەرىكەت تا 1933-يىلدىن تارتىپ ھازىرغا قەدەر داۋام قىلىپ كەلگەن بىر ھەرىكەتنىڭ داۋامى. بۇنداق بولغاندىكىن بىزنىڭ ئاساس ئەڭ ئەھمىيەت بېرىدىغان كىشىلىرىمىز كىملەر؟ ئۆلىمالار. ئۆلىمالار، ئۆلىماسىز ھېچقانداق ھەرىكەتنىڭكى ئايىغىغا چىقمايدىغانلىقىنى بىلىمىز. خوش. ئۆلىمانى بىز ئىگە چىقىمىز، ئۆلىمالارغا بىز ئىگە چىقىشىمىز كېرەك دەپ، ھەتتا بۇلارغا ۋەتەنداشلىق نوپۇس ئېلىشقا ئىلتىماس قىلىشتىن بۇرۇن بەزى بىر ئىشلارنى قىلدۇق بىز. مۇشۇلار ئىگە چىقىش توغرىسىدا. رەھمەتلىك مەخسۇم ھاجىم مۇشۇ ئۆلىمالارغا بىز ئىگە چىقىش توغرىسىدا بەزى بىر يەرلەرگە بېرىپ، كۆرۈشۈپ كەلگەن ئىشلىرى بار. بەزىدە مەن ئورتاق بېرىپ، بىللە بېرىپ كەلگەن ھادىسىلىرىم بار. خوش. كېيىن مۇشۇ ئۆلىمالىرىمىزغا بولسىمۇ بىر ۋەتەنداشلىق بىر مۇراجىئەت قىلىپ باقساق دېگەن نېمە بىلەن ئۆلىمالىرىمىزنى ۋەتەنداشلىققا تىزىملىدۇق. ھەپ باردۇق. ئاپارغان ۋاقتىمىزدا بىزنىڭ ئىشەنچىمىز يوق. يەنى بۇ كىشىلەرگە ۋەتەنداشلىق بېرەرمۇ، بەرمەسمۇ دېگەن بىر نېمە بار كاللىمىزدا. ئىككىلىنىش. ئىككىلىنىش بار. خوش. چۈنكى بۇ ۋەتەنداشلىق مەسىلىسىنى بىر قېتىم بەزى بىر ئىنسانلار مونوپول قىلىپ، سېتىپ خەجلەپ كەلگەن ئىشكەن بۇ. يەنى 30 مىڭ دوللار، 40 مىڭ دوللار، 50 مىڭ دوللار، 100 مىڭ دوللار قەدەر پۇلنى ئېلىپ، خەقتىن مۇشۇنداق ۋەتەنداشلىقنى ئەپىرىپ كېلىۋاتقان ئادەملەر باركەن. بۇنداق نېمە قىلساق، بىز بىر سېنەت بەرمەي بېكىمگە، خوش. مۇشۇنداق تەقدىم قىلساق، قانداق بولا، بۇ قوبۇل قىلىنىپ قىلىنامۇ دېگەن مۇشۇنداق بىر ئىككىلىنىش بىلەن بىز ھۆكۈمەتكە بۇنى سۇندۇق. سۇنغاندىن كېيىن ئۇلار، ھۆكۈمەت بىزگە بولىدۇ. ئاڭلاتتۇق، بۇ مۇنداق، مۇنداق، مۇنداق ئەھمىيەتلىك ئادەملەر. ئەگەر بىر خىتاي تەرىپىدىن بىر ئىش كەپ قالسا، ئالدى بىلەن مۇشۇ ئادەمگە كەپ قالىدۇ. مۇشۇ ئادەملەرنى قۇتقۇزۇشىمىز كېرەك بىز، دېگەن شەكىلدە بىز ناھايىتى چىرايلىق شەكىلدە ئاڭلاتتۇق. ئاڭلاتقاندىن كېيىن بۇ ئۆلىمالىرىمىزغا ۋەتەنداشلىق بېرىش تەلىماتى چىقتى. ئاساسىي جەھەتتىن ئالدىغۇ؟ ئاساسىي جەھەتتىن ئالدى، ئەمما ئالالمىغانلارمۇ بار. خوش. بىرىنچى قېتىم 40 نەچچە كىشى ئىكەن. شۇ كىشىلەرنىڭ ئىچىدىنمۇ بەزى كىشىلەر ئالالمايۋاتىدۇ ھازىرغا قەدەر. خوش. نېمە ئۈچۈن دېسە، ئۇ تېخى ھازىرغا قەدەر تەتقىقاتتا. تەكشۈرۈشتە. تەكشۈرۈشتە دەپ تۇرۇۋاتىدۇ. بۇنى ھۆرمەتلىك باكانىمىزغىمۇ، مىنىستىرغىمۇ دېدۇق. باشقىلارغىمۇ دېدۇق، مانا شۇلارنىڭ ئىشلارنى ھەل قىلىپ بېرىڭلار دەپ. ھەر قېتىم كۆرۈشكەن ۋاقتىمىزدا مۇشۇ ۋەتەنداشلىققا چىقمىغان قېرىنداشلىرىمىزنى ھەر بىرىنى ئايرىم-ئايرىم سۆزلەپ قىلىۋاتىمىز. بۇ مەسىلىلەر، بۇ ئىستىخباراتنىڭ ئىچىگە كىرىپ قالغان ئىشلار. ھەتتا مىنىستىر بولىدۇ دېگەن تەقدىردىمۇ، ئاۋۇلارغا تەلىمات چۈشەرسە، سايىن باكانىم، شۆيلە بىر شەي ۋاردى. خوش. مانا مانا ئىش بارتتى بۇنىڭكى. دەپ قويسا، ھە، شۇ ئۆيلەم، مۇشۇنداقمۇ؟ ئۆيلەمە. ھە، ئۇ زامان سىز بىر ئاچتۇرۇپ باقالىم دەپ قويىدىغان گەپكەن. خوش، خوش. يەنى بۇ مۇشۇ شەكىلدە بولاپ كېلىۋاتىدۇ. كېيىن بۇ 40 ئادەمنى، 40 نەچچە ئادەمنىڭكى تەستىقلانغاندىن كېيىن بىزگە بىر ئۈمىد پەيدا بولدى. ئۈمىد پەيدا بولۇپ، ئەمدى يەنە بىر غەيرەت قىلايلى. يەنە مۇشۇ ئۆلىمالار بىلەن بىللە بولۇۋاتقان، خىزمەتكە ھەسسە قوشۇۋاتقان، قوللاۋاتقان، خىزمەتتە بولۇۋاتقان قېرىنداشلىرىمىزنى بىر ئاپىرىپ باقايلى دەپ ئىككىنچى قېتىم يەنە تىزىملىدۇق. ئالدىن ئۇلارغا مۇشۇنداق بىر ئىشىمىز بارتى دەپ دېگەن ۋاقتىمىزدا بىر 40-50 ئادەم بولسا بولا دېگەن. بىز 40-50 ئادەم ئەمەس، 200 نەچچە ئادەمنى ئاپاردۇق. ئۇمۇ بولدى. ھە، ياخشى، بۇنىڭغا بىز سۆيۈندۇق. ھە، بۇ مۇشۇنداق بولاپ كېلىۋاتسا، ئەنە بۇ يەردە نەچچە مىڭ ئادەم بار. خوش. ھەممىنى بىر ياقلاپ نەچچە ئون مىڭ دېسە. ھە، نەچچە ئون مىڭ ئادەم بار. بۇ ئادەملەرنىڭ ھەممىسى بىزنىڭكى كۆڭلىمىزدىكى بارسى، پۈتۈن ھەممە قېرىنداشلىرىمىزغا بىراقلا ۋەتەنداشلىق بېرىۋەتسە، شۇ ئارزۇيىمىز بىزنىڭكى. خوش. لېكىن ئىش بۇنداق يۈرمەيدۇ. ئاشۇنداق، مانچىلىك بارتى، مانچىلىك بارتى. مانا بىر ھەل قىلىۋەتكەن بولسىڭىز، مانا بىر قىلىپ بەرگەن بولسىڭىز دەپ مۇشۇنداق قىلىپ تۇرىدىغان گەپ. مۇنداق بىر نەرسە كۆتۈرۈپ بارسا، نېمە بۇ يا؟ نېمە بۇ؟ ئاخىرىدا ھە، دەيدۇ. دېگەندىكىن بۇنى بىز ئاشۇنداق بۆلەپ، بۆلەپ بىر ئىككى، ئۈچ قېتىم ئاشۇنداق بىر تىزىملاشلار بولدى. لېكىن جەمئىيىتىمىزدە ئىنسانلىرىمىز بۇنى توغرا چۈشەنمىدى. ۋاي، ھە، يېقىنلىرى. ھە، ئۆزىنىڭ يېقىنلىرىنى قىپتۇ، يا تونۇشلىرىنى قىپتۇ، ئۇ قىپتۇ، بۇ قىپتۇ دېگەن گەپلەر بولدى. ھېلى سورىماقچىدىم، ئاخىرقى ئەنقەرە زىيارىتى ھەققىدە. ھە، ئۇنىمۇ ئومۇمىي خەلق، كېلىمىز ئىنشائاللا سورىغان ۋاقتىڭىزدا. شۇنداق قىلىپ، بۇنى، مۇشۇنداق ۋەزىيەت مۇشۇنداق ئەمدى. ۋە ھەممە ئادەمنى بىر قىلىپ باققان ئىمكانىيەت بولمىغاندىكىن، ئاشۇنداق قىلىپ باقتۇق ئەمدى. بولسا ھەممە ئادەمنىڭكىدە بىر ئالساق، بىر ئالغان بولسا بولاتتى. بىز ئاشۇنداق ئۈمىدىمىز بار. ئەمما ئاشۇنداق مانا قىلىپ بېرىڭ، ئانا قىلىپ بېرىڭ، ئۇنى قىلىپ بېرىڭ دەپ ئاشۇنداق يالۋۇرۇپ قىلىۋاتقان ئىشلار. خەلقىمىزدىن بىر قىسىم كىشىلەر بۇنى سۇيىئىستېمالمۇ قىلدى. يەنى، شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىگە ھۇجۇم قىلىش بىر ۋاسىتىسى قىلىپ ئالدى. ھە، بۇ ئۆزىنىڭ ئادەملىرىنى قىلىدۇ، دەيدىغان. ئۆزۈمنىڭ ئادىمىنى قىلماي، سىزنىڭ ئادىمىڭىزنى قىلاندىمۇ؟ تونۇمىغان ئادەمنى قىلاندىمۇ؟ ماڭا دەستەك بەرگەن، مېنىڭ يېنىمدا يەنە تۇرغان. خاتا چۈشىنىلمىسۇن بۇ يەردە. ھە، يوق. ئۆزۈمنىڭ ئادىمى دېسىڭىز. يا، ئۆزۈمنىڭ ئادىمى، بۇ تەبىئىي ئەھۋال. سىزنىڭ ئاكىڭىز تۇرسا، ئۇكىڭىز تۇرسا، مەن سىزگە سوراي. خوش. سىزگە بىر ئىش بولماقچى. سىزنىڭ ئاكا، ئۇكا ياكى ئانا، ئاچا يانلاردا تۇرسا، ئۇنى سەن تۇرۇپتۇ مەگە دەپ قەرب قىلىپ، تونۇمايدىغان ئادەم، ۋوي، پالانى خالايىق، كېلىڭلار مەگە ۋەتەنداشلىققا تىزىملايمەن دەمدىمەز. ياكى ئالدىدا ما قېرىندىشىمىزنى بىر ھەل قىلاي، ئۇندىن كېيىن مانى قىلاي دېمەمدۇ بىز؟ قۇرئاندىمۇ باركى، ئالدى بىلەن ئەڭ يېقىندىكى كىشىلەرگە خەير-ساخاۋەت قىلغىن دەپ بارغۇ. ئۆزىمىزنىڭ يېقىندىكىنى قىلىمىز. كېيىن بۇ دەپ دەپ، ئاشۇنداق خەلقىمىز چۈشەنگەن بولسا بۇنى، ھەممە ئادەمنىڭكى ۋەتەنداشلىقى شۇ شەكىلدە چىقىتتى. پارچىلاپ، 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 پارچىلاپ چىقىتتى. ئەمما سەۋر قىلالمىدى. ھازىر ئاشۇنداق بولغاندىن كېيىن، مەيلى بىر تىزىملاپ بىر ئاپىرايلى. ئومۇمىي شەكىلدە. ئومۇمىي شەكىلدە تىزىملايلى دەپ تىزىملىدۇق. ئۆتكەندە مائارىپ جەمئىيىتى تىزىملىدۇق. ئۇنىمۇ قوبۇل قىلغان؟ ھە. ئۇنىمۇ قوبۇل قىلدى. قوبۇل قىلدى. ئۆتكەنكى نېمىدە قوبۇل قىلدى. باكان مىنىستىر قولىغا مۇنداق ئېلىپ، ھىدايەت بەي، بۇنى، تۈركچىسى مۇشۇنداق دەيدۇ ئەمدى. بۇنى دەيدۇ ئەمدى. بۇ ئادەمنىڭ مۇنداق، بۇنى دېيىشى ئاددىي بىر مەسىلە ئەمەس شۇ بۇ. شۇنداق بولسىمۇ، ئاللا رازى بولسۇن ھىدايەت ھاجىمدىن. سايىن باكانىم، مىللىتىمىز چوق زور دۇرۇمدا ۋە قىيىن ئەھۋالدا. بىر يول بارسا بىر شەي ياپسىڭىز دەپتۇ. ھىدايەتۇللا ھاجىم رەئىسىمىز ئاشۇ مىنىستىرنىڭ ئالدىغا بېرىپ، قولىنى قۇرۇشتۇرۇپ تۇرۇپ، مۇشۇنداق دەيدىكەن. ئەي مىللەت، ئىنساپ قىلىشمامسەن؟ مىنىستىر قولىغا ئەپ، بۇنى دەپ كۆرسىتىپ، بۇنى مۇنداق بىر، مۇنداق ئەكەلگۈچە، مۇنداق بىر بۆلەپ-بۆلەپ ئەكەلسەڭ بولمامدۇ؟ دېگەندىن كېيىن ھىدايەتۇللا ھاجىم بۇنى، مۇشۇنداق قىيىن ئەھۋالدا قالدۇق بىز. زور ئەھۋالدا، مىللىتىمىز زور ئەھۋالدا. بىر ھەل قىلىپ بەرگەن بولسىڭىز. Bir daha getirmeyeceğim. Bu son olsun دېگەندەك گەپلەرنى قىلىپ، ئاشۇ ئادەمنىڭكى كۆڭلىنى ئېلىپ قىلغاندىن كېيىن، تامام، مەن بۇنى ئىشلەمگە قويدۇراي. بۇنى ھەممىنى تەكشۈرىمىز. خوش. تەكشۈرۈشتىن ئۆتكەندىن كېيىن، بىز بۇلارغا بۇيرۇق چۈشۈرىمىز دېدى. ماشائاللا. ياخشى بولدى دەپ قايتىپ كېلىشتى. بولغان ھادىسە بۇ. شۇنىڭ تەكشۈرۈشتىن ئۆتەپ، تەستىقلىنىپ كېلىشىنى ساقلاۋاتىمىز. بۇ تەرەپتە تۇرسۇن. ئەمدى مۇشۇنداق ۋەتەنداشلىق مەسىلىلىرى بولۇۋاتىدۇ بىر تەرەپتىن. ئەمدى مۇشۇنداق بولۇۋاتسا، يەنە بىر قىسىم كىشىلەر چىقىدۇكى، ھەتتا ئاشۇ بىرىنچى قىسىمدىكى كىشىلەردىن بىر قىسىم كىشىلەر چىقىدۇكى، مېنىڭ نېمىشقا چىقمايدۇ؟ مېنىڭ نېمىشقا تەكشۈرۈشتە قاپ قالىدۇ؟ دەپ بىزدىن گۇمانلىنىدۇ يەنە. خوش. ئۇ يىل توختىپ قالغانمىدۇ ئۇلار يا؟ ھەي، ئەل ئىنساپ. ئەل ئىنساپ يا. بۇ ئادەملەرگە بىز ئۆزى تەلەپ قىلمىسا، ۋەتەنداشلىق تەلەپ قىلمىدى بىزدىن. بىز بۇ ئادەمدىن بىر نەرسە تەلەپ قىلمىساق، تېلېفون قىلىپ، كىملىكلەرنى ئەۋەتىپ بەرسە، پاسپورتلارنى ئەۋەتىپ بەرسە دېمەيگە تۇردۇق. ئەۋەتىپ بەردى. ۋەتەنداشلىققا تىزىملاشتىنمۇ خەۋىرى يوق ئۇ ئادەمنىڭكى. خوش. تىزىملاپ، ئايەگە بارغاندىن كېيىن، ئۇندىن كېيىن خەۋىرى بولدى. مۇشۇنداق قىلغان ئادەملەر سېنىڭ دۆلەتنىڭ قولىغا ئۆتەپ بولغان نەرسىگە قانداق ئارىلىشالايدۇ؟ نېمە دەپ ئارىلاشسۇن؟ خوش. ئاشۇنداق دەپ تۇرسىمۇ، يەنى سۇيىزەن بۇ. قۇرئان كەرىمدە يامان گۇمان. يامان گۇمان قىلىشنى ئەڭ توسقان نەرسىنىڭ بىرسى يامان گۇمان قىلىش. بىر ياخشى گۇمان قىلساڭ بولمامدۇ ئىنسانلار يا؟ شۇنداق بولسىمۇ، ھىدايەتۇللا ھاجىم ھەر قېتىم بارغان ۋاقتىدا مۇشۇ ئادەملەرنىڭكى، ئاشۇ تەكشۈرۈشتە دەۋاتقان كىشىلەرنىڭكى لىستى قىلىپ ئاپىرىپ سۆزلەپ قىلىۋاتىدۇ. خوش. ۋەتەنداشلىق ھادىسە بۇ شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى يەنە چەت ئەلدە تۇرۇۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. بولۇپمۇ سەئۇدى ئەرەبىستانغا ئۆمرىگە ۋە ياكى ئىشلەشكە بېرىپ، خوش. مۇشۇ ۋىرۇس سەۋەبلىك قېلىپ قالغان بىر قىسىم كىشىلىرىمىز بار. بۇلارنى بىز ئىككى قېتىم مۇشۇ دۆلەت بىلەن، ھۆكۈمەت بىلەن دېيىشىپ، ئاشۇ ئۆزىنىڭ تۈركلىرى باركەن، قېلىپ قالغان. ئاشۇ تۈركلەرنى ئەكەلگىلى، ئايروپىلان ئەۋەتكەن ۋاقتىدا بىز دېيىشىپ، بىزنىڭ ئۇيغۇرلارمۇ بار، شۇلارنى ئەكېلىڭلار دەپ تەلەپ قىلىپ، تۈركىيە ھۆكۈمىتى ئاشۇ يەردىكى كونسۇلغا تەلىمات چۈشۈرۈپ، ئاشۇ يەردە قېلىپ قالغان كىشىلەرنى ئىككى قېتىم تۈركىيەگە قايتۇرۇپ ئەكەلدۇق. ھەر ئىككىلىسى ئۇيغۇرلار بارتىغۇ؟ ئۇيغۇرلار بار. خوش. ھەر ئىككى قېتىمدا ئۇيغۇرلار بار. يەنە بار ھازىر. ئەمدى مۇشۇ چەت ئەلدە قېلىپ قالغان قېرىنداشلىرىمىزنى مۇشۇ يەرگە ئەكەپ بەرسەڭلار. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ بەزىلىرىنىڭ پاسپورتى تۈگەپ كېتىگلىك. ۋاقتى يوق. بەزىلىرىمىزنىڭ مۇشۇ ۋىرۇس سەۋەبلىك، خىتاي ۋىرۇس سەۋەبلىك قېلىپ قالغانلار بار. ھەر خىل سەۋەبلەر بىلەن. ھەتتا ما قېتىم تايلاندتىكى قېرىنداشلىرىمىزمۇ تەلەپ قىلىنغان. ئۇ ئەنقەرە زىيارىتىنى كەلگەن ۋاقتىدا دەيمەن. خوش. مۇشۇلارنى بىر ئەكەپ بەرگەن بولساڭلار دەپ تەلەپ قىلدۇق. بۇنى بىز ئىشلەمگە قويايلى دېدى. خوش. دېگەندىن كېيىن بۇلارنى بىز تىزىملاپ، خوش. تەرتىپلەپ بولدۇق ھازىر. ھازىر 220 ئادەم تىزىملاپ بولدى. يەنى چەت ئەلدە، مىسىردا، مورىتانىيەدە، پاكىستاندا، سەئۇدى ئەرەبىستاندا، تۈركىيەگە كېلىش ئۈچۈن. تۈركىيە، دۇنيانىڭ ھەممە يېرىدىن تۈركىيەگە كېلەلمىگەن، ھەر خىل سەۋەبلەر بىلەن ۋىزا ئالالمىغان، پاسپورتنى ۋاقتىدا كۆتۈرۈپ كەتكەن، ئاق پاسپورتى بولغان، كۆك پاسپورتى بولغان. مۇشۇنداق ئادەملەرنى بىز تىزىملىدۇق، ھەممىسى ئەۋەتىشىپ بەردى ئۇلارنى، پاسپورتلىرىنى. تىزىملىدۇق. بەزى بالىلىرىنىڭكى پاسپورتى يوق، دوۋۇم بەلگىسى، يەنى تۇغۇت ئىسپاتى بالىلىرى باركەن. ئۇنى قانداق ھەل قىلىمىز تېخى بىلمەيمىز ئۇنى. خوش. بىز ئاشۇلارنى ئەكېلىشكە غەيرەت قىلىۋاتىمىز. بۇلار يەنە، بۇلار بىر تەرەپتە. يەنى چەت ئەلدە قېلىپ قالغان ئۇيغۇرلىرىمىزنى تۈركىيەگە ئەكېلىشكە غەيرەت قىلىۋاتىمىز. خوش. تىزىملاپ، بۇ نەچچە كۈننىڭ ئۆزىدە تىزىملاۋاتىمىز، ھازىرقىدا تىزىملاۋاتىمىز. ئىككىنچى يەنە بىر خىزمەتنىڭ بىرسى، باشتا دېدىمغۇ، مۇشۇ ئۇزۇن مۇددەتلىك ئىقامەتمۇ ئالالماي، ئىنسانىي ئىقامەتمۇ ئالالماي، ئىنسانىي ئىقامەت ئالغان بولسىمۇ، ئۈستىدە كود قويۇلۇپ قالغانلىق سەۋەبى بىلەن ياكى بىرەر بىر ئىشقا ئارىلىشىپ قالغانلىق سەۋەبى بىلەن، بىر تەتقىقاتقا دۇچار بولغانلىقى سەۋەبىدىن ساقچىلارنىڭ ئالدىغا ئۆتەلمەيدىغان بىر ئەھۋاللار بولارلىق. نۇرغۇن قېرىنداشلىرىمىز ھەر ھەپتە، بەزىلىرى ھەپتىدە بىر قېتىم، بەزىلىرى ئايدا بىر قېتىم، بەزىلىرى 3 ئايدا بىر قېتىم ئىمزا قىلىشقا بېرىۋاتىدۇ. خوش. بۇنى تەكشۈرسە، سېنىڭ مۇشۇنداق بىر ئىشىڭ باركەن دەپ، ساقچىلار ئاۋارە قىلدى يوللاردا. مۇشۇلار، مۇشۇ كود مەسىلىلەرنى بىر تۈگەتسەك. چۈنكى بۇ كود بولسا، ۋەتەنداشلىقمۇ ئالالمايدۇ. ئۇزۇن مۇددەتلىك ئىقامەتمۇ ئالالمايدۇ. ئىنسانىي ئىقامەتنى بىز، نېمە بولسا بولسۇن، كود بولسىمۇ بولسۇن، لېكىن ئىنسانىي ئىقامەت بېرىڭلار دېگەنلىكىمىز دەپ تەلەپ قىلغانلىقىمىز ئۈچۈن ئىنسانىي ئىقامەت بېرىۋاتىدۇ. ئەمما بۇمۇ بۇ يەرلەردە تەكشۈرسە، كودمۇ ئەمەلدىن قالدىغۇ ئاخىرىدا. كود ئەمەلدىن قالدى، قالمىدى تېخى. شۇ كودنى، ئىمزانى ئەمەلدىن قالدۇرۇش ئۈچۈن بىز تىرىشىۋاتىمىز ھازىر. خوش، خوش. شۇنىڭ يولىنى تۇغۇت بەلگىسى ئەكەل، ئۇ بۇ دېگەن نەرسىلەر بىلەن، كود، تۇغۇت بەلگىسى ئەكەل، ئۇ بۇ دېگەن نەرسىلەر بىلەن كودنى ئەمەلدىن قالدۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىسىلەر ھازىر. كودنى، تۇغۇت بەلگىسى باشقا. تۇغۇت بەلگىسى باشقا. كود ئىمزا. يەنى بەزىلىرىنىڭ قولىغا، سېنىڭ نېمىنى، پاسپورتۇڭدا كود باركەن دەيلىك. بەزىلىرى بىلمەيدۇ. كود بارمۇ يوقمۇ، ئەمما ئىقامىتى ماڭماقلىق. خوش، خوش. بەزىلىرى ئىمزاغا بېرىۋاتىدۇ بۇ ئادەملەر. ئىمزا قىلىپ كېلىسەن دەپ. بۇنىڭ كۆپىنچىسى شۇ خاتايدا يا بىر تۇتۇلۇپ قالغان قېرىنداشلىرىمىز ئەمدى. ئاز قىسمى ئۆزىنىڭكى نېمە ئۈچۈن كود قويۇلۇپ قالغىنىنى بىلمىگەن بولسىمۇ. خوش. مۇشۇ كود بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئىقامەتمۇ ئالالمىغان، ئۇزۇن مۇددەتلىك ئىقامەتنى. ۋەتەنداشلىققا باشۋۇرساقمۇ، بۇ بالىلار ۋەتەنداشلىق ئالالمايدۇ. مۇشۇ كودنى قالدۇرۇش بەك مۇھىم. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، مۇھىم بولغانلىقى ئۈچۈن بىز بۇنىمۇ ئوتتۇرىغا قويۇپ، مۇشۇنى كودنى قالدۇرۇش ئۈچۈن ھەر خىل يوللارنى مېڭىۋاتىمىز ھازىر. خوش، خوش. ئىنشائاللا ھەل بولىدۇ دەپ ئىشەنچىمىز شۇنداق. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى تەپسىلىي ئېچىپ بەردىڭىز. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، مەيلى يۇتۇبتىن بولسۇن ۋە ياكى فېيسبۇكتىن بولسۇن، سالام يوللىغان، كۆرۈۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. سالاملىرىغا ۋەئەلەيكۇم ئەسسالام. پروگرامما جەريانى بويىچە ھەر قانداق سوئال بولسۇن ياكى پىكىرلىرىڭلار بولسۇن، سورىساڭلار بولىدۇ، ھەممىنى كۆرۈپ تۇرۇۋاتىمەن. بۇنى بىر دەپ قوياي دېدىم. ئۇندىن كېيىن ئەمدى ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ئەپەندىم، ھېلىقى بىر گەپ بار، ئەمدى سىز ھېلىقى باشتا سۆزلەپ بەردىڭىز. مائارىپ جەمئىيىتىنىڭ قۇرۇلۇش مەقسىتى نېمە بىلەن قۇرۇلغان ۋە مىللىتىمىزنىڭ ئېھتىياجى نېمىلەرگە ئېلىپ باردى دەپ. ئەمدى سىزنىڭ جاۋابىڭىزدىن ھەم بەزىلەرنىڭكى دەۋاتقان مائارىپ جەمئىيىتى ئەسلى ئىسمىدەك، ئىسمىدە بىلىنىپ تۇرغاندەك مائارىپ، بالا تەربىيەلەيمىز دەپ، كېيىن سىياسەتكە يۈزلىنىپ كەتتى دەۋاتقانلارغىمۇ گۈزەل بىر جاۋاب بولدى. ھەم سىياسەتمۇ ئۆزىمىزنىڭكى دىنىمىزدىكى، سىياسەت بىزنىڭ ئەڭ دىنىمىزدىكى باش نېمىمىزدە ھەمدە ئەڭ بىرىنچى پىرىنسىپىمىز بۇ. شۇنى قىلىدىغان سەۋىيەلىك ئىنسانلارنى تەربىيەلەپ چىقىشتىن ئىبارەت ھازىرقى كەلگەن نەتىجىمىز، بۈگۈن كەلگەن ئەھۋالىمىزنىمۇ سۆزلەپ بەردىڭىز. ناھايىتى ياخشى بىر مەلۇمات بولغان بولدى. ئەمدى تۈركىيەدىكى بۈگۈنكى ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي ئەھۋالى، نۇرغۇنلىرىنىڭ دەردى ھەل بولغان بولدى. يەنە ھەل قىلىش ئالدىدا تۇرۇلۇۋاتقان نۇرغۇن خەلقىمىز بار. بۈگۈنكى ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي ئەھۋالى ھەققىدە بىراز. يەنى بىز، ئۇيغۇرلىرىمىز ئاساسەن ھەممىسى بۇ داۋانى چۈشىنىپ يەتكەن بولدى ئاساسەن. خوش. يەنى بىزنىڭ بۇ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنى قۇرغان ۋاقتىمىزدا شەرقىي تۈركىستان داۋاسىنى چۈشەنمىگەن بىر ئەھۋال بار. ئادەملەر بار، لېكىن داۋا نېمە؟ شەرقىي تۈركىستاننى، شەرقىي تۈركىستان دېيىش بىلەن نېمىنى مەقسەت قىلىمىز، بۇنى چۈشەنمەيدىغان ئادەملەر بار. خوش. ھازىر خەلقىمىز بۇنى ئاساسەن چۈشىنىپ يەتتى. ھەممىسىنىڭ ئىدىيەسىدە شەرقىي تۈركىستان مۇستەقىل بولمىغۇچە، ئازاد بولمىغۇچە بىزنىڭ ھېچقانداق ئىشىمىز ھەل بولمايدىكەن دېگەن بىر ئىدىيەگە كەلدى. بۇ ئەينى قۇرئانى كەرىمدە، «إن مكناهم في الأرض أقاموا الصلاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر» دېگەن ئايەتنىڭ ئاساسىي مەزمۇنى شۇ. مۇستەقىل بولمىغۇچە نە نامىزىمىز، نە زاكىتىمىز، نە روزىمىز، نە ھەجىمىز، نە جىھادىمىز، ھېچبىر شەي بولمايدىغان گەپ. ھېچبىر شەي، ھېچبىر نەرسە تولۇق بولمايدۇ ئەمدى. نامىزىمىزمۇ شۇنداق، ناماز ئوقۇيمىز، لېكىن تولۇق، مۇكەممەل شەكىلدە بولالمايدىغان گەپ. ۋەتىنىمىزدىكى ئىنسانلىرىمىز، چەت ئەلدىكىلەر، «نامىزىمىزنى ئوقۇيمىز» دەپ دېيىشى مۇمكىن. ئەمما ۋەتىنىمىزدە قانداق ئەھۋال كۆرۈۋاتىدۇ؟ خوش. ۋەتىنىمىزدە خەلقىمىز «ئاللا» دېيەلمەيۋاتىدۇ، «ئاللاھۇ ئەكبەر» دېيەلمەيۋاتىدۇ. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە ياشاۋاتىمىز. ئەمدى چەت ئەلدىكى خەلقىمىز ئاساسەن يەتتى بۇنىڭغا. خەلقىمىز بۇنىڭغا يەتكەنلىكى ئۈچۈن ھەممىسى دېگۈدەك تەشكىلاتلىرىمىزغا يېپىشىپ، تەشكىلاتلىرىمىز بىلەن ھەمكارلىشىپ، قولمۇ قول، قەدەممۇ قەدەم مېڭىۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەلقىمىزنى تېخىمۇ بەك كۈچلەندۈرسۇن. ئامىن. ئەمدى يەنە ھازىر بولۇپمۇ 2016 يىلىدىن تارتىپ ۋەتىنىمىز بىلەن بولغان مۇناسىۋەت ئۈزۈلۈپ كەتكەنلىكى ئۈچۈن، بۇ يەرگە كەلگەن قېرىنداشلىرىمىزنىڭ نۇرغۇنى بىر كېچىدىلا كەمبەغەللىشىپ كەتتى. يەنى ۋەتەندە، مەملىكەتتە نۇرغۇن ئۆي ۋاقلىرى، مال-مۈلۈكلىرى، پۇللىرى بولغان، باي بولۇپ، باي ياشاپ كەلگەن مۇشۇنداق قېرىنداشلىرىمىز 1 لىراغا ئېھتىياج بولىدىغان ھالەتكە كەپ قالدى. بۇنى بىز ھەل قىلىشقا تىرىشتۇق. يەنى پۈتۈن كۈچىمىزنى بۇنىڭغا سەرپ قىلدۇق. لېكىن جەمئىيەتنىڭ ئىچىدە بىر بۆلۈم بولۇش بىلەن بۇ ئىشنىڭكى ماڭمايدىغانلىقىنى ھېس قىلىپ، ئاخىرى ماۋى كۆك ئاي جەمئىيىتىنى قۇرۇپ چىقتۇق. ھازىر كۆك ئاي جەمئىيىتى ئارقىلىق مەيلى غىزا ئىشلىرى بولسۇن، مەيلى كىرا ئىشلىرى بولسۇن، قولىدىن كېلىشىچە ئىمكانىيەتنىڭ بېرىشىچە خىزمەتلەر قىلىنىۋاتىدۇ. خوش. ئەمدى بىزنىڭ ھازىر شۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئىچىدە ئىقامەت ئۈچۈن ئۇيغۇرلۇق بەلگىسى تەلەپ قىلىنغانلار بار. خوش. ئۇيغۇرلۇق بەلگىسى تەلەپ قىلىدۇ. ئۇندىن كېيىن دوختۇرخانىغا بارىدىغان ئىشلار بار. دوختۇرخانا مەسىلىسى بىز ئەڭ بېشىمىزنى ئاغرىتقان مەسىلىدىن بىرسى. بۇ دوختۇرخانا، مىللىتىمىز، خەلقىمىز كەمبەغەللىشىپ كەتكەندىن كېيىن، دوختۇرخانىلار جىق پۇل تەلەپ قىلىپ، بىزنى جىق ئاۋارە قىلىۋاتىدۇ ئەمدى. مۇشۇ دوختۇرخانىلار بىلەن دېيىشىپ، باھاسىنى چۈشۈرۈپ بېرىشكە دېيىشىپ قىلىۋاتىمىز. نۇرغۇن دوختۇرخانىلارغا خەت قىلىپ بەردۇق. مەن 2019-يىلى 10-ئايدىن تارتىپ ھازىر مۇشۇ 24-چىسلاغا قەدەر بولغان تارىخ ئىچىدە 534 قېتىم خەت يېزىپتىمەن. دوختۇرخانىغا؟ پەقەتلا دوختۇرخانىغا ئەمەس. بۇلاردىن 137سى ئۇيغۇرلۇق بەلگىسى. پەيز سانلىق مەلۇمات ئەكەپ. ھە. 137 دانە سوي، يەنى ئۇيغۇرلۇق بەلگىسى. خوش. 66 پارچە خەتنى مۇشۇ تۈركىيەنىڭ ئىچىدىكى ھەر خىل تەشكىلاتلارغا، شىركەتلەرگە خەت بېرىپتىمەن. ئىغاخ بولسۇن، باشقا تەشكىلاتلار بولسۇن، مۇلتىجى جەمئىيەتلىرى بولسۇن، ئادۋوكاتلار تۇتۇش مەسىلىلىرى بولسۇن. خوش. بۇلارغا 66 ئادەمگە خەت يوللاپ، بۇلارنىڭ ئىشلىرىنى ھەل قىلىپ قىلغان. دوختۇرخانىغا 159 پارچە خەت يېزىپتىمەن بىر يىلنىڭ ئىچىدە. قالغان خەتلەر. يەنى بۇ دوختۇرخانا دېگەن ۋاقتىمىزدا مەلتەم دوختۇرخانىسى، ساباھ دوختۇرخانىسى، بەزمىئالەم دوختۇرخانىسى، باقىكۆي سادە قونۇق ھاستانىسى، قاراتال ئېيتىم ئاراشتۇرما ھاستانىسى، كۆزتەپە ئېيتىم ئاراشتۇرما ھاستانىسى، ئوق مەيدانى، ئېيتىم ئاستانىسى، مۇشۇلارنىڭ ھەممىسىگە، باغچىلار دۆلەت ئاستانىسى، مۇشۇلار قانۇنى سۇلتان سۇلايمان ئاستانىسى، مۇشۇلارنىڭ ھەممىسىگە خەت بېرىپ، بۇلار بىلەن ئالاقىلىشىپ، ئۇلارنىڭكى بەزىلىرىنىڭكى ھەقسىز خەت بېرىشتىن بۇرۇن، ئەلۋەتتە، ئۇ دوختۇرخانىلار بىلەن كۆرۈشەيلىك. قىلىدىغانسىلەر؟ ھە، كۆرۈشۈپ قىلىمىز. بۇلارنىڭكى بۇ شەخسىي دوختۇرخانىلار 20%، 30% چىرپىرىشنى شۇنى ۋەدە قىلغان. شۇنداق قىلدى. ماۋۇ دۆلەتنىڭ دوختۇرخانىلىرى ئاساسەن بەزىلىرىنى قەتئىي قوبۇل قىلماي تۇرۇۋاتقان ئىشلار بولدى. بەزىلىرىنى قوبۇل قىلىپ، ھەتتا 40 مىڭ لىرالىق ئوپېراتسىيە قىلىنىدىغان كېسەللەرنىمۇ شۇنداق ھەقسىز ئوپېراتسىيە قىلىپ چىققان ئىشلار بولدى. يەنى بۇ پەقەتلا بىر ئىككى دانە دوختۇرخانا ئەمەس. تۇغۇت بەلگىسى. بۇنى بىر چۈشەندۈرەي، تۇغۇت بەلگىسى دېگەننى. ۋاقتىمىز بارمۇ يا؟ خوش، خوش. قىسقا بىر چۈشەندۈرسە. تۇغۇت بەلگىسى 172 ئادەت تۇغۇت بەلگىسى بېرىپتىمەن ھازىر. ھازىرغا قەدەر. يەنى بىر يىلنىڭ ئىچىدە. يەنى 10 ئاينىڭ ئىچىدە. نېمىشقا سىز بىرلا تۇغۇت بەلگىسى؟ ھە، تۇغۇت بەلگىسىنى مەن بەرمەيدىغان نەرسە ئەمەس بۇ. ئۇ تۇغۇت بەلگىسىنى دۆلەت بېرىدۇ، يا دوختۇرخانا بېرىدۇ ئەمدى. خوش. بىز بۇ تۈركىيەگە كەلگەندىن كېيىن بۇ خەلقىمىز مۇشۇ دوختۇرخانا مۇناسىۋىتى بىلەن دوختۇرخانىغا بارسا، نۇرغۇن پۇل تەلەپ قىلغاندىن كېيىن، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ كۆپىنچىسى ئۆيدە تۇغدۇرىدىغان بىر ھالەت يۈز بەردى. ئۆيدە تۇغدۇرغاندىن كېيىن بۇ بالا قارا نوپۇس دۇنياغا كېلىدۇ. بىر يەرگە بارسا، ماۋۇ مېنىڭ بالامتى، ماۋۇ مېنىڭ ئوغلۇمتى يا ماۋۇ قىزىمتى دەپ بىر يەرگە ئاپارسا، سەن بۇنى سېنىڭ بالاڭ ئىكەنلىكىڭنى، قىزىڭ ئىكەنلىكىنى ئىسپاتلا دەيدىغان گەپ. نەدە تاپتىڭ بۇ بالىنى سەن؟ ۋە تۈركچىدە نە بىلەيىم، سېنىڭ باشقىسىنىڭ چوجۇغىنى گېتىرىپ دە مېنىڭ چوجۇغۇم دېدىڭنى. دە. يا سەن باشقىسىنىڭ بالىسىنى ئەكېلىپ، مېنىڭ بالام دەپ تۇرۇۋاتساڭ قانداق قىلىمەن؟ دەيدۇ. كۆچ ئىدارىسى شۇنداق دېدى. كۆچمەنلەر ئىدارىسى. بىز، كۆچمەنلەر ئىدارىسى، بىز شۇنى دېيىشكەن ۋاقتىمىزدا، مۇشۇ تۇغۇت بەلگىسى مەسىلىسىنى بىز تەلەپ قىلمىساڭلار، تەلەپ قىلمىساڭلار دېگەن ۋاقتىمىزدا دېدىكى، تەلەپ قىلمىساق، ئۇندىن كېيىن باشقىسىنىڭ بالىلىرىنى ئەكېلىپ مېنىڭ بالام دەپ يازدۇرۇۋالسا، ئۇندىن كېيىن ئۇنىڭ ئاتا-ئانىسى كېلىپ مېنىڭ بالامنى بۇ ئادەم ئېلىۋەپتۇ دەپ دەۋا ئەتسە، بىز نېمە قانداق قىلىمىز؟ دەپ جاۋاب بەردى. ئۇ توغرا، مەنتىققە ئۇيغۇن بىر نەرسە. ھېچقانداق بىر يەردە بۇ ئۆيدە تۇغقان ئادەمنى مانىڭ بالىسى ئىكەن، دادىسى ئىكەن دېمەيدۇ. ھازىرقى قانۇنلاشقان، سىستېمىلەشكەن دۇنيادا. بىز كۆچمەنلەر ئىدارىسى بىلەن كۆرۈشۈپ، ما ئۇيغۇرلارنىڭكى ئەھۋالى مادىن يەرگە يەتتى. مانداق ئەھۋال. ئەنە بۇ ئادەملەر، دوختۇرخانىدا بىز دەپ باقتۇق. دوختۇرخانا تۇغدۇرۇڭلار، دوختۇرخانا تۇغدۇرۇڭلار، دوختۇرخانا تۇغدۇرۇڭلار دەپ ھەر قېتىمدا دەيمىز. مۇشۇ خەت دەپ تەلەپ قىلگەنلىكىمىز دەيمىز. ئەمما بۇ ئادەملەر مۇشۇنداق ئىمكانسىزلىق سەۋەبىدىن ئۆيدە تۇغۇلۇپ قالدى. ئەنە مۇشۇلارنى بىر ھەل قىلىپ بەرگەن بولساڭلار دېگەندىن كېيىن، ئۇنداقتا سىلەر مۇشۇ پالانى پۇستانىنىڭكى پالانى ۋاقىتتا تۇغۇلدى، پالانى پۇستانىنىڭكى ئانىسى ماۋۇ، دادىسى ماۋۇ دەيدىغانغا بىر خەت قىلىڭلار. شۇ خەتكە ئاساسەن بىز ئىقامەتنى ھەل قىلىپ بېرەيلى دېدى. شۇنىڭغا ئاساسەن بىز ياخشى بىر ھەل قىلىش چارىسى بوپتۇ. شۇنىڭغا ئاساسەن بىز نېمىگە خەت قىلىپ بېرىۋاتىمىز. خوش، خوش. يەنى تۇغۇت بەلگىسى دېگەندىن، ماۋۇ مانداق ۋاقىتتا تۇغۇلغان، ئاتا-ئانىسى ماۋۇ، مانىڭغا تۇغۇت بەلگىسى تەلەپ قىلمىساڭلار دېگەن گەپ. تۇغۇت بەلگىسى ئەمەس. قىلمىساڭلار بولىدۇ، بىز شاھىت، بىز گۇۋاھ. بىز شاھىت، مانىڭغا تۇغۇت بەلگىسى تەلەپ قىلمىساڭلار دەپ بىر يالۋارغان بىر ئىلتىماس خەتتى بۇ. خوش، خوش. بۇنىڭدىن 170 كىشىگە مەن بۇ خەتنى بېرىپتىم. بىر 10 ئاي ئىچىدە. بۇ خىزمەت، باشقا بىر خىزمەت مۇندىن يۇقىرىمۇ؟ مۇشۇنداق خىزمەتنى قىلىۋاتىمىز. يەنى خىزمەتلىرىمىز بۇنىڭ بىلەن قالماقلىق. تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي ئەھۋالى. ھە، ئۇيغۇر ئومۇمىي ئەھۋالى شۇ شەكىلدە. يەنى ئەمدى يېقىن زاماندا بولاپمۇ مۇشۇ كوچىلاردا قاپ قالغان بالىلىرىمىز بار. ئۇنى مەن ئايرىم سوراي. ھە. ئۇنى يەنە سوئالىم كېلىدۇ. تامام. باشقا ئەمدى ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي ۋەزىيىتىمىز بۇ دېڭىز. سىياسىي ۋەزىيەتكە كىرىپ، كىرەمسىز ياكى قانداق قىلىمىز؟ سىز بىلىسىز ئۇنى. ۋاقتىڭىز بولسا. ۋاقتىمىزمۇ بىر يەرگە بېرىپ قاپ قالدى. مەن ئاساسلىق سوئاللىرىمنى سورىۋالاي، ئۇنىڭ كەينىدىن ۋاقتىمىز قېلىپ قالسا كىرەيلى. ئەلۋەتتە، يىللاردىن بۇيان داۋام قىلىۋاتىمىز، قىلىۋاتىسىلەر پائالىيەتلەرنى. تۈركىيە ئۇيغۇرلارنىڭكى شەرقىي تۈركىستان دەۋاسى ئەڭ كۈچلۈك كېتىۋاتقان ھەم ئاساسلىق بۇندىن كېيىنمۇ پويىزنىڭ بېشى بولىدۇ دەپ قارىلىۋاتقان دۆلەتلەرنىڭ بىرى، ئەلۋەتتە. خوش، ئەمدى مۇشۇ سوئال كەپتىكەن، مۇشۇ يامان يولغا كىرىپ قالغان بىر تۈركۈم ياشلار ھەققىدە قانداق خىزمەتلەر ئېلىپ بېرىلدى ياكى تېخى بېرىلمىدىمۇ؟ ئەمدى بۇ مەسىلىگە كىرىشتىن بۇرۇن بىر مەسىلىنى يەنە بىر ئەسكەرتىپ ئۆتۈپ كېتەي. شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى قۇرۇلغان ۋاقتىدىن تارتىپ سىياسىي بىر تەشكىلات. سىياسىي بىر تەشكىلاتنىڭ باشتىن دەپ ئۆتتۈمغۇ. يەنى ھەم دۇنيادا، ھەم تۈركىيەدە بۇ داۋانى ئاڭلىتىپ، شۇ ئامما خەلقىنىڭ قوللىشىغا ھەم ھۆكۈمەتلەرنىڭ، دۆلەتلەرنىڭ قوللىشىغا ئېرىشىش دەپ. يەنى بۇنى مۇشۇ ۋىرۇس سەۋەبلىك بىز بەزى بىر ئىشلارنى توختىتىپ قويۇشقا سەۋەب، مەجبۇر بولدۇق. ئەمدى بۇنى قانداق قىلىمىز دەپ يەنە بىر ئىستىشارە قىلىپ بىز سىۋىل دىپلوماتىيە دەيدىغان بىر نېمىنى قۇرۇپ چىقتۇق بىز. سىۋىل دىپلوماتىيە ھەرىكىتى. خەلق دىپلوماتىيە ھەرىكىتى دەپ. خوش. بۇنىڭغا ياشلىرىمىزنى بۇنىڭغا مەسئۇل قىلدۇق. بىر رەھبەرلىك ھەيئىتى بار. بۇ ھەيئەت ئارقىلىق ھازىر پۈتۈن مۇشۇ ھەم تۈركىيەدىكى، ھەم چەت ئەلدىكى پۈتۈن تەشكىلاتلار بىلەن ئالاقە قىلىدىغانغا، ھەم ئۇ تۈركىيەدىكى پۈتۈن بۈيۈك ئەلچىلىكلەر، يەنى سافارەتلەر، كونسۇللۇقلار ھەممىسى بىلەن ئالاقىلىشىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى تېخىمۇ بىر مەرھەلە، بىر پەللە يۇقىرىغا چىقىرىش ئۈچۈن خىزمەتلەر ئىشلىنىۋاتىدۇ. ھەر خىل ساھەدىكى كىشىلەر بىلەن كۆرۈشۈۋاتىمىز. ئۇلارنىڭ پىكىر تەكلىپلىرىنى ئېلىۋاتىمىز، ئىستىشارىلەرنى قىلىۋاتىمىز. ئەمدى ۋە كېلەيلى مۇشۇ ياشلىرىمىزنىڭكى كوچىدا، كوچا ياشلىرى بولۇپ قېلىش سەۋەبىگە. بىز باشتىن تارتىپ دەپ كەلگىنىمىز شۇ. ئەي خەلقىمىز، بىزگە كەلگۈسىدە ئادەم لازىم. يېتىلگەن ئادەملىرىمىز لازىم. ما ياشلىرىمىزنى، پەرزەنتلىرىمىزنى ئوقۇتايلى. ئوقۇتايلى دېدۇق. قانداق بولمىسۇن ئوقۇتايلى. مەكتەپ، ھۆكۈمەتنىڭ رەسمىي مەكتەپلىرىدە ئوقۇتايلى. خوش. دېدۇق. ئاساسەن 90% خەلقىمىزنىڭ 90%ى بۇ تەلىپىمىزگە ئىجابەت قىلىپ، بالىلىرىنى مەكتەپكە بېرىپ، ھازىر بالىلىرى، ئۇيغۇر بالىلار مەكتەپلەردە بىرىنچى سىرادا ئوقۇۋاتىدۇ ھازىر. ئەمما 10%لۇق بىر قىسىم بار. ئىدىيىۋى جەھەتتىن خاتا چۈشەنچىگە كىرىپ قالغان. بۇلار بۇ تاغۇتنىڭ مەكتىپى. كاپىرنىڭ مەكتىپى. خوش. بۇ دىنسىزلارنىڭ مەكتىپى دەيدىغان مۇشۇنداق بىر ئىدىيە كىرىپ قېلىپ، بالىلىرىنى مەكتەپكە بارمىدى. پەرزەنتلىرىمىزنى مەكتەپكە بەرگىلى ئۇنىمىدى. بىز دېدۇق، مەيلى ئۇنداقتا مەكتەپكە بەرمىسەڭلار، قارىخانىلىرىمىزغا بېرىڭلار. ئۆزىمىزنىڭكى ئاچقان مەدرىسىلىرىمىزگە بېرىڭلار دېدۇق. لېكىن بۇ سىستېمىلىك مەكتەپكە كىرمىگەن ئادەملەر، بالىلار بۇ قارىخانىلاردىمۇ، مەدرىسىلەردىمۇ ئوقۇيالمايدىكەن. شۇنداق قىلىپ بىر قىسىم ياشلىرىمىز مەكتەپلەردىن چىقىپ كەتتى. خوش. يەنى مەدرىسىلەردىن چىقىپ كەتتى، قارىخانىلىرىمىزدىن چىقىپ كېتىپ، زاتەن بۇلار مەكتەپكە بارمىغان. بىر قىسمى بارغان بولسىمۇ مەكتەپلەرنى تاشلىۋەتكەن، يېتىشەلمەي. خوش. چۈنكى ۋەتەندە ئوقۇمىغان. شۇنىڭ بىلەن بۇ ياشلىرىمىز بۇ يەردە، بولۇپمۇ سافاكۆيدە 50، 60، بىرەر يۈزگە يېقىن ياش بالىلار مۇشۇ كوچىلاردا يېتىپ قالىدىغان بىر ئەھۋاللار پەيدا بولدى. خوش. بۇلارنىڭ ئاتا-ئانىسىنى ئىزدەۋاتىمىز. ئۆلىمالار بىرلىكى ئارقىلىق ھەر خىل نەسىھەتلەر، ۋەز-نەسىھەتلەر، تەبلىغلار بولدى. ئاتا-ئانىلىرىنى چاقىرىپ ئەكېلىپ، بۇلارغا نەسىھەت قىلىندى. ھازىرمۇ قانداق قىلساق مۇشۇ پەرزەنتلىرىمىزنى قۇتقۇزۇۋالامىزمىكى دېگەن مۇشۇ ھەقتە تەدبىر، چارىلەر ئىزدەۋاتىمىز. ئىنشائاللا بۇ ياشلىرىمىزنى قۇتقۇزىمىز. يولغا كىرگۈزۈشكە تىرىشىمىز. خوش. بۇنى ئەمدى پەقەتلا بىز مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى بولۇش سۈپىتىمىز بىلەن ئەمەس، پۈتۈن خەلقىمىزنىڭ بىرلىشىشى بىلەن قىلىدىغان ئىشلار. چۈنكى شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىگە ھەممە ئادەم توغرا قارىمايدۇ، ھەممىسى بىزگە كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن باشقا قېرىنداش جەمئىيەتلەر بىلەنمۇ ھەمكارلاشقان ھالەتتە، قېرىنداش تەشكىلاتلار بىلەنمۇ ھەمكارلاشقان ھالەتتە بۇ ياشلىرىمىزنى قۇتقۇزۇشنىڭكى چارە تەدبىرلىرىنى ئىزدەۋاتىمىز. ئىنشائاللا، پات يېقىندا بۇ ئىشلارمۇ ھەل بولۇپ تۈگەيدۇ، ئىنشائاللا. بۇ پەقەت بەلكىم نورمال ھېلىقى، ئاڭلىشىمچە، بىر تەشكىللىك بىر سۇيىقەست بولۇۋاتقانلىقى بۇ ياشلارغا. نورمال ئۇ بالىلارنىڭ ئۆزىنىڭكى ئوقۇمىغانلىقىمۇ بىر، ئەلۋەتتە، بىر چوڭ بىر سەۋەب، تۇيۇق يولغا كىرىپ قېلىشىغا. ئاشۇنداق بىر تەشكىللىك ھالەتتە بىرىلىرى تەرىپىدىن شۇنداق يامان يولغا ئەكىرىلىۋاتقانلىقى. زاتەن ئاشۇنداق كوچىغا چىقىپ قالغان بىر مەلۇم كىشىلەر، مەلۇم ياشلار. بۇنىڭ ئارقىسىغا پەيغە چۈشىدىغان دۈشمەنلەر كۆپ. ئەڭ بېشىدا خىتاي بار. خوش. خىتاي بۇنىڭغا سەرپ قىلىدۇ، پۇل سەرپ قىلىدۇ. ئادەم تۇتىدۇ بۇنىڭ ئۈچۈن. بۇ ياشلىرىمىزنى بۇلارغا كوچىدا قىلغاندىن كېيىن بۇلارغا پۇل لازىم. خوش. قورسىقىغا يەيدىغانغا تاماق لازىم. بۇنى قىلىش ئۈچۈن، بۇنداق بولۇش ئۈچۈن بەزى كىشىلەر بۇلارغا شېرىن كۆرۈنۈپ، ئىشلارنى ھەل قىلىپ بەرگەن بولۇپ، بۇلارنى بىر مەلۇم يەرلەرگە چەككەنلىكى ھېس قىلىنىۋاتىدۇ ھازىر. ئېنىق. بىز تۆھمەت ئىشىدىن يىراق تۇرىمىز. ھازىر قولىمىزدا ھېچقانداق بىر ئىسپات يوق. يەنى كىمنىڭ قىلغانلىقىنى ياكى مۇشۇنداق بىر ئورگانىزە بىر ئىشنىڭ بولۇپ بولمىغانلىقى ھەققىدە، يەنى ئىسپاتلىق بىر مەلۇماتىمىز بولمىغاچقا، بۇ توغرىدا مۇنداق بولدى، يا مۇنداق قىلىۋاتىدۇ دەيدىغان بىر يولدا ئەمەس بىز. خوش، خوش. ئاشۇنداق بولۇشى مۇھەققەق، لېكىن قولىمىزدا ئىسپات يوق. خوش، خوش. ئەمما شۇنى دەيمىزكى، بۇ ياشلىرىمىزغا ئىگە چىقايلى. ئاتا-ئانىسى بارلار بۇ ياشلىرىمىزغا ئىگە چىقسۇن. ئاتا-ئانىسى يوقلارغا تونۇش-بىلىشلىرى، يېقىن-يورۇقلىرى ئىگە چىقىشى كېرەك. ئەمدى ئۆزىمىزنىڭ بالىلىرىمىزغا ئىگە چىقالمىساق، ئەمدى نېمە گەپ ئەمدى بۇ؟ مۇشۇ يەردە سافاكۆيدە بىر-بىرى بىلەن ئۇرۇشۇپ كەتكەن، پىچاق سېلىشقان، مۇشۇنداق ھادىسىلەرنى بولغانلىقىنى ئاڭلاۋاتىمىز. بىزنىڭ بۇ ئۇيغۇرلارغا، بىزنىڭ قەدىرلىك مىللىتىمىزگە بىر ئىھانەت ئەمەسمۇ بۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بۇنى ھەل قىلىشنىڭ ئەڭ بىرىنچى چارىسى ئاتا-ئانىسى بەكرەك دىققەت قىلىش كېرەك. ئاتا-ئانىسى بولمىغانلارغا يېقىن-يورۇقلىرى، شۇلارغا ئىگە بولغان كىشىلەر بەكرەك جىددىي ھالەتتە تۇتۇش قىلىپ، ما ياشلىرىمىزنى سوكاقتىن، كوچىدىن چېكىش كېرەك. خوش. خوش، ئەمدى ئىسلام دۇنياسى نېمە ئۈچۈن ھازىرغىچە بىزنىڭ شەرقىي تۈركىستان بۈگۈنكىدەك بىر ھالغا كەلدۇق؟ دۇنيادا ھەممە بۇنى گاس-گاچىمۇ بىلىپ كەتتى. نېمە ئۈچۈن ھازىرغىچە سۈكۈتتە؟ ئەلۋەتتە، بۇنى كۆپ سوراپ كەتتۇق. نۇرغۇن پروگراممىلاردا سوراپ تۇرىمىز. يەنە سورايلى ئەمدى شۇنداق بولسىمۇ. غەربمۇ بۈگۈن توختىماي شۇنى دەۋاتىدۇ ئەمدى. بۇنىڭ بىرىنچى سەۋەبى بار، بىر سەۋەبى بار. بۇ سەۋەب بولسىمۇ مۇسۇلماندارچىلىقنىڭكى زەئىپلىغانلىقى. ھەم مىللەت ئىچىدە، ھەم ھۆكۈمەتلەر ئارىسىدا. مىللەتتە ئىسلامىي ئاڭ، ئىدىيە زەئىپلىغانلىقى ئۈچۈن، مۇسۇلماندارچىلىق زەئىپلىغانلىقى ئۈچۈن، بۇ مىللەتلەرنى ئىدارە قىلىدىغانلار ئۆزى خالىغانچە ئىدارە قىلىۋاتىدۇ. ئەگەر مۇشۇ مىللەتلەردە، مۇشۇ ئىسلام ئۈممىتىدە قۇرئان كەرىم ۋە پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى كۆرسەتكەن يول بويىچە ماڭغان بولسا، شۇ بويىچە تەرتىپاتىنى قىلغان بولسا، بۇ ھۆكۈمەتلەر ئاياقتا قالالمايتتى. ھازىرقى زالىم، دىكتاتور، ئىستىبدات ھۆكۈمەتلەر. بىرىنچى مەسئۇلىيەت بۇ يەردە مىللەتكە كېلىدۇ، جامائەتلەرگە كېلىدۇ، مۇسۇلمانلارغا كېلىدۇ. مۇسۇلمانلار ئۇيقۇسىدىن ئويغانمىدى. ئويغانغانلارمۇ ئۆزىنىڭ دەردى بىلەن مەشغۇل. خوش. مۇشۇ زالىملاردىن، مۇشۇ ئىستىبداتلاردىن دىكتاتورلاردىن قانداق قۇتۇلامىز دېگەن مۇشۇنىڭ بىلەن مەشغۇل. بىزنىڭكى دەردىمىز بىلەن ھېچكىمنىڭ كارىسى يوق. بۇنى خەلق مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇلارنى ئىدارە قىلىۋاتقان ھۆكۈمەتلەر، دۆلەتلەر مەنپەئەت ئۈستىگە قۇرۇلغان. ئۆزىنىڭ ھەم شەخسىي مەنپەئەتى، ھەم دۆلىتىنىڭ مەنپەئەتىنى كۆزلەپ تۇرۇپ، بىزنىڭ داۋامىزغا ئىگە چىقمايۋاتىدۇ ھازىر. خوش. ئىگە چىقىشقا تۇرسۇن، دۈشمىنىمىز خىتاي بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىز خەلق دىپلوماسىيە ھەرىكىتىنى شۇنىڭ ئۈچۈن باشلاتتۇق. خوش. ئالدى بىلەن مۇشۇ خەلقلەرنى ئويغىتىشىمىز كېرەككەن. مەن بارغان يەردە، چەت ئەللەردە شەرقىي تۈركىستاننى ئاڭلاتسام، خەقلەر خەرىتىنى ئەكېلىپ، قېنى شەرقىي تۈركىستان دېگەن نەدە دەپ كۆرسەتتى ماڭا. كۆرسەتكەن ماڭا. بۇ نېمىنى كۆرسىتىدۇ دېسە، شۇ يەردىكى ئادەملەرنىڭكى شەرقىي تۈركىستان دەپ بىر دۆلەتنىڭ بارلىقى يا يوقلۇقىنى بىلمىگەنلىكى. ئۇنىڭ ئۈچۈن بىز تېخىمۇ بەك ئىشلىشىمىز كېرەك. ھازىرقى خىزمەتلىرىمىز يېتەرلىك ئەمەس. ھەممىمىز، پۈتۈن تەشكىلاتلار بىر قولدىن، بىر ياندىن قول چىقىرىپ، پۈتۈن دۇنياغا شەرقىي تۈركىستاننىڭكى يوقىلىش گىردابىغا كېلىۋاتقانلىقىنى ئاڭلىتىشىمىز كېرەك. خەلق ئاڭلىسا، خەلق قوللىسا بىزنى، ئۇ ھۆكۈمەتلەرمۇ شۇ خەلقنىڭ دېگىنىنى قىلىشقا مەجبۇر بولىدۇ-دە. ھېچقانداق يەردىن سەس چىقمىغان، سادا چىقمىغاندىن كېيىن، بۇ ھۆكۈمەتلەرمۇ ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى ۋە دۆلىتىنىڭ مەنپەئەتىنى كۆزلەپ تۇرۇپ، خىتاينىڭ يېنىدا يەر ئېلىۋاتىدۇ ھازىر. ئاساسىي سەۋەب بۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئۈستىمىزگە چۈشكەن يۈك ئېغىر، مەسئۇلىيەت ئېغىر. خوش. بۇنداق ئولتۇرۇپلا كۈندە تېلېۋىزورغا چىقىپ ياكى يۇتۇب قانىلىمىزدا 2 سائەت گەپ قىلىپ قويۇش بىلەن بولىدىغان ئىش ئەمەس بۇ. ھەرىكەت كېرەك. سىستېمىلىك، نىزاملىق، تەرتىپلىك ئىشلار كېرەك. پروگراممىلار كېرەك. خوش. بۇ سۆز دېگەندە، گەپ دېگەندە قىلىۋېرىدۇ ھەممە ئادەم. گەپ لازىم ئەمەس بىزگە. ئىش لازىم، ھەرىكەت لازىم. ئۇنىڭ ئۈچۈن بىز قولىمىزدىن كېلىشىچە بۇ خىزمەتلەرنى قىلىشقا غەيرەت قىلىۋاتىمىز. قولىمىزدىن كەلمىگەنگە، خوش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزگە قولىمىزغا كەلتۈرۈپ بەرگىن دەپ دۇئا قىلىمىز، تەلەپ قىلىمىز. كۆپ رەھمەت، پەرقلىق بىر جاۋاب ئالدىم. بۇرۇن نۇرغۇن سۆھبەتلەردە ئىسلام دۇنياسىدىكى نۇرغۇن ھاكىمىيەت بېشىدىكىلەر دىكتاتور بولغانلىقى ئۈچۈن خەلقىمۇ ئاۋازىنى چىقىرالمايدۇ. خەلق بىلەن ھاكىمىيەتنى ئايرىش كېرەك دەپ جاۋاب ئالدىم. پەرقلىق بىر جاۋاب بولدى. خەلق بوشاڭ بولغاچقا. خوش، ئۇنداق بولسا پروگراممىمىزنىڭ ۋاقتى توشۇپ كەتتى، ئەمما ئاخىرقى سوئالنى سورايتتى. ئاخىرقى ئەنقەرە زىيارىتىدە نېمىلەر باش تېما بولدى، ئەلۋەتتە؟ ئاخىرقى ئەنقەرە زىيارىتى، بۇ زىيارەتتە مەن يوق، لېكىن زىيارەتنىڭكى باشتىن ئاخىرغا قەدەر ئۇنىڭ تەقىبچىسى مەن. خوش. مېنىڭ ۋەزىپەم، ئەلۋەتتە، باش كاتىپ باش كاتىپ بولغانلىقى ئۈچۈن بۇنى ھەممىنى تەقىب قىلىپ تۇرىدىغان ئادەم، بىلىپ تۇرىدىغان ئادەم. خوش. تەرتىپاتنى قىلىدىغان ئادەم. ئەنقەرە زىيارىتى ئالدى بىلەن، باشتا دەپ ئۆتكىنىمىزدەك، مۇشۇ ئومۇمىي خەلقىمىزگە بىر ۋەتەنداشلىق نوپۇس بېرىۋەتسەڭلار دېگەن مۇشۇنى تەلەپ قىلدۇق. ياخشى، ئىجابىي جاۋاب ئالدۇق بۇنىڭغا. ئىككىنچى مەسىلە، شۇ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇش مەسىلىسى. سۈرىيەدىكى قېرىنداشلارنى قۇتقۇزۇش مەسىلىسىنى بۇ ۋاقىتقا قەدەر نۇرغۇن توپلاردا، ۋاتساپلاردا، فېيسبۇكلاردا، مائارىپ جەمئىيىتىنى ئىسمىنى ئاتاپ دېمىسىمۇ، چوڭ تەشكىلاتلار جىم تۇرۇۋالدى دەيدىغان مۇنداق گەپلەر چىقتى. بىز ھەممىنى ئاڭلاپ سۈكۈتتە تۇردۇق. خوش. چۈنكى بۇ ئىشلار تېلېۋىزورغا چىقىپ، ۋاتساپلاردا، يۇتۇبلاردا سۆزلەپ، ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ئىشلار ئەمەس. بۇنىڭ يولى بار. يولىنى تېپىپ قىلالىساق، بىز غەلىبە قىلىمىز. ئەمما يولىنى ماڭماي، يولىنى قىلماي، توغرا يولنى تاپماي، خاتا يولغا بېسىپ قالساق، بىز ھېچقانداق نەتىجە ئالالمايمىز. خوش. بار، تۈركلەردە بىر ماقال تەمسىل بار. دوغرۇ يولۇنى دوغرۇ سەچ، دوغرۇ نەتىجە ئالارسەن دەيدۇ. يولۇڭنى توغرا تاللا. دوغرۇ سەچ. يەنى توغرا يول سەچكىنكى، توغرا يولنى تاللا. تاللا، نەتىجىسى توغرا بولسۇن دەيدۇ. نەتىجە توغرا چىقسۇن. بۇنىڭ ئۈچۈن توغرا يولنى، توغرا يولنى تېپىش كېرەك. بىز ئاشۇ توغرا يولنى ئىزدەيلى ھازىرغا قەدەر. مەن شەخسەن بۇ قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن كۈرىشىدىغان يەرلەر بىلەن كۈرەشتىم. تايلاندمۇ بارغۇ دەيمەن. ئۇنىمۇ دەيمەن. بىرىنچىسى، بۇ سۈرىيەدىكى ئەسىر قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن مۇشۇنى بۇرۇنمۇ دېگەن بىز ئۇنى. بىز بۇرۇن جۇمھۇرباشقىنىمىزنىڭكى باش مەسلىھەتچىسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدىمۇ، باشقا ئىدارىدىكىلەر بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدىمۇ ھەر يەردە مۇشۇ قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇشنى بىرىنچى سىرىغا قويۇپ گەپ قىلدۇق بىز. خوش. دېدۇق. بەزىلىرىنىڭ مەلۇماتى يوقكەن. بىزنىڭ خەۋىرىمىز يوقكەن دېگەنلەر بولدى. ھە، بىز كۆرىمىز، تەكشۈرىمىز دېگەنلەر بولدى. ئاخىرى باكانىمىز، مىنىستىرىمىز بۇ گەپنى ئاڭلاپ، ئىنشائاللا بۇنىڭكى بىر يولىنى ئىزدەپ باقايلى، ئىزدەيلى بىز دېگەن جاۋابنى ئالدۇق. مۇشۇنچىلىك بىر ئېغىز گەپنى چىقارماقمۇ ئاددىي بىر ئىش ئەمەس ئۇ. نۇرغۇن ئادەم دەيدۇ، بىز تېررورىست دەپ قالامىزمىكى، بىزنى تېررورىست دەپ قالامىكى دەپ يىغىن كەلمەيدۇ دەيدىغان گەپلەر بارغۇ ئوتتۇرىدا. خوش، خوش. بۇ نەدىن چىققان بۇ گەپنى دېسە؟ بىز يولى بىلەن قىلىۋاتىمىز ئىشنى. بىرىنچىسى بۇ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇش مەسىلىسى. ئەمدى بۇ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىز باشقا بىر يەردە بولغان بولسا، ھازىرغا قەدەر بۇ قېرىنداشلىرىمىز قۇتۇلۇپ بولاتتى. كەپ بولاتتى مەيگە. خوش. لېكىن بۇ تۈركىيەنىڭ دۈشمىنىنىڭ قولىدا بولۇپ قالغانلىقى ئۈچۈن مەسىلە مەيەردە تاقىلىپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. ئامېرىكا PKK بىلەن ئاغىنە، دوست، ئاكا-ئۇكا. شۇنداقغۇ؟ خوش. PYD بىلەن ئاكا-ئۇكا. ئەسلىدە بۇنى ئامېرىكىدىكى قېرىنداشلىرىمىز ھەل قىلىش كېرەكتى. ئامېرىكىغا دەپ، ئەمما ئۇكاڭلارغا دەڭلار، مانى قويۇپ بەرسۇن دېيىش كېرەكتى. ھەل قىلالمايۋاتىدۇ. خوش. ئۇ يۇتۇبتا چىقىپ دېيىش ئاسان ئۇنى. ئامېرىكىسى، ئانىڭكى، ئىتنىڭكى نېمىسىنى، تاسمىسى تۇتۇپ تۇرغان نېمە كىم؟ ئامېرىكا. ئامېرىكا. ئىتنى مانا تارتىۋالسا تارتىۋالىدۇ دەيدۇ ئۇنى. تارتىۋېلىپ، ماۋۇنى قويۇپ بەر دېسە بولىدىغان گەپ. دېمىدىمۇ ئۇلار سىزچە؟ دېگەن بولۇشى مۇمكىن. دېگەن بولۇشى مۇمكىن. مەن دېمىدى دېمەيمەن. دېگەن بولۇشى مۇمكىن. دېيىشى ھەم كېرەك. يا ئەلۋەتتە دەيدۇ ئۇلار. ئۇلار دەيدىغانلىقىغا ئىشەنچىمىز بار. خوش. لېكىن ئامېرىكىسى، ئامېرىكا ھازىرغا قەدەر بۇ توغرىدا يول ماڭمىدى. بىر گىرىشىمى بولمىدى. خوش. ئەگەر ئامېرىكا ماۋۇنى قويۇۋەت دېسىلا، ئەتىسى قويۇۋېتىدۇ. شۇ سائىتىدە ھەل بولىدىغان ئىشلار. ئەمما ئامېرىكا بۇنى قىلمىدى. خوش. تۈركىيە، بۇ قېرىنداشلىرىمىز تۈركىيەنىڭ دۈشمىنىنىڭ قولىدا. مۇشۇنداق بىر قىيىن ئەھۋال بار ئوتتۇرىدا. خوش. ئۇ ۋاتساپتا ئولتۇرۇپ، ۋا، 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 ۋارقىرىغان بىلەن بولمايدۇ ئۇ ئىشلار. ئاشۇنداق چوڭ دۆلەتلەرنىڭكى قولىدىكى ئىشلار بۇ. شۇڭا بۇنى ھەل قىلىشنىڭ يولىنى ئىزدەۋاتىمىز. ئەنقەرەگە بار ۋاقتىدا بۇ ئىككىنچى ماددا بولۇپ بۇنى قويدۇق. ئۈچىنچىسى، تايلاندتىكى قېرىنداشلىرىمىز، 54 قېرىندىشىمىز ئەدە يېتىۋاتىدۇ. ھەتتا بەزىلىرى كېسەللەپ ئۆلۈپ كېتىش ئەھۋالى مۇمكىن يەنى. خوش. بۇنى مۇشۇ شەكىلدە ئاڭلاتتۇق. بەزى نۇرغۇن قېرىنداشلىرىمىزنى خىتاي قايتۇرۇپ ئەپ كەتتى. ھازىرمۇ شۇلارنى قايتۇرۇپ ئەپ كېتىمەن دەپ تۇرۇۋاتىدۇ. بۇلارنى قايتۇرۇپ ئەكەپ بەرسەڭلار دەپ تەلەپ قىلدى. دېگەن جاۋابى شۇ. ئەگەر ئاشۇلار قانداق قىلسا قىلىپ، تۈركىيە سىنىرىغا كەلسۇن، ئىچىگە ئېلىشقا مەن كېپىل دېگەن. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ قېرىنداشلىرىمىزنى ئاشۇ تايلاندتىن چىقىرىش ئۈچۈن يوللارنى مېڭىۋاتىمىز. بەزى بىر يوللار بار ئۇنىڭكى. يوللارنى مېڭىۋاتىمىز. ھەممىنى بۇ يەردە، خوش، ئاڭلىتىپ بولالمايدۇ. ئۈچىنچىسى مۇشۇ كود مەسىلىلىرى بار. خوش. ئۇندىن كېيىن تۈركىيە دۆلىتىنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىگە چىقىش مەسىلىسى بار. خوش. مۇشۇ مەسىلىلەر ئاساسەن. كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى جاۋاب بەردىڭىز. مۇشۇ ئاخىرقى جاۋابىڭىزدىن يولغا چىقىپ يەنە بىر سوئال سوراي. تۈركىيەدە مائارىپ جەمئىيىتى، مەسىلەن، ناھايىتى ئەڭ كۈچلۈك خىزمەت قىلىۋاتقان جەمئىيەت ئىكەنلىكىدە شەك يوق. ئەمما سىلەر نېمە ئۈچۈن، مەسىلەن، تۈركىيەدىكى بەزى بىر داۋا نامىدا ھايانكەشلىك قىلىۋاتقان، ئويۇن ئويناۋاتقان ياكى بۇلارغا نېمە ئۈچۈن گەپ قىلمايسىلەر؟ بۇ بىر. ئىككىنچىسى، سىز مانا بىر نېمە دېدىڭىز، توردا مەسىلەن، تۈركىيەدە بۇ يەردە بىر قانۇنلۇق، مۇشۇ دۆلەتنىڭ قانۇنىغا كۆرە قۇرۇلغان سىلەردەك جەمئىيەت بار. بۇ يەردىكى خەلقنىڭ دەردىنى شۇ جەمئىيەتلەر كۆرىدۇ. نېمە ئۈچۈن سىلەر، مەسىلەن، مائارىپ جەمئىيىتى بولسۇن ياكى باشقا جەمئىيەت بولسۇن، ياۋروپادىكى ھەر قانداق بىر دۆلەت ياكى ئامېرىكىدىكى ئۇيغۇرلارنىڭ ھەققىدە ياكى شۇ تەشكىلاتلارغا ئەقىل ئۆگىتىپ، ئۇنى قىلىشىڭلار كېرەك، بۇنى قىلىش كېرەك دەپ ئارىلاشمايسىلەريۇ؟ ئۇلار نېمە ئۈچۈن ھېچبىر توردا سۆزلىگەن بىلەن ئەمەلىيەتتە ھېچبىر ئىش روياپقا چىقمايدۇ؟ بۇ يەردە بىر قىل تەۋرىمەيدۇ، قىل ئۆزگەرمەيدۇ. نېمە ئۈچۈن ئۇلارنىڭكى تۈركىيەدىكى تەشكىلاتلارغا ئىش ئۆگىتىشى ياكى خەلققە ئانداق قىلىش كېرەك، مانداق قىلىش كېرەك دېيىشى ئەخلاقىي جەھەتتىن بولسۇن ياكى كەسپىي جەھەتتىن بولسۇن، بىر توغرا بىر ئىشمۇ بۇ ئەمدى؟ نېمە ئۈچۈن بۇلارغا گەپ قىلمايسىلەر؟ بۇنىڭغا بىر مىسال بىلەن جاۋاب بېرەي. ئىمام ئىبن تەيمىيە رەھىمەھۇللا شۇنداق چوڭ بىر كاتتا ئالىم. ھەممىمىز بىلىمىز. يازغان نۇرغۇن كىتابلىرى بار. خوش. بىز ئىمام دەپ تونۇيمىز ئۇنى. شۇنىڭغا قارشى بىرسى كىتاب يېزىپتۇ. زامانىدا. ئىمام ئىبن تەيمىيەنىڭكى ئازغۇنلۇقلىرى دەيدىغان بىر كىتاب. ئەبۇ ھەنىفىمۇ ئىبن تەيمىيە؟ ئىبن تەيمىيە. يېزىپ قىلغاندىن كېيىن ئىبن تەيمىيەگە كېلىپ، ئىبن تەيمىيەنىڭكى، رەھىمەھۇللانىڭكى يېقىنلىرىدىن بىرسى كېلىپ، مۇشۇنداق ئۈستىڭىزدە مۇشۇنداق كىتاب يېزىلدى. سىز بۇنىڭغا بىر جاۋاب بەرمەمسىز؟ جاۋاب بېرىشىڭىز كېرەكتى بۇنىڭغا. خوش. دېگەندىن كېيىن، مەن جاۋاب بېرىشكە تىرىشسەم، يەنە 250 پارچە كىتاب يېزىشىم كېرەك. يەنى مەن مۇشۇ جاۋاب، مانىغا جاۋاب يازسام، يەنە مېنىڭ يازغان كىتابلارنىڭ ھەممىسىگە جاۋاب تېپىلىدۇ، رەددىيە تېپىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن 250 پارچە كىتاب يەنە يېزىشىم كېرەك مېنىڭكى. يازغانلا يېزىۋەرسۇن. مەن ئۆزۈمنىڭ پىكرىمنى قىلاي دېگەن. بىزنىڭكى دۈشمىنىمىز خىتاي. شۇڭا بىز دۈشمىنىمىز خىتاي، مىللىتىمىز ئۇيغۇر، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان دەۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە ھېچقانداق بىر كىشىنى دۈشمەن تۇتمايمىز. خوش. شۇڭا قاراپ باققانغا بىز ھازىرغا قەدەر ھەر قانداق بىر پروگرامدا ھېچقانداق بىر تەشكىلاتنى تىللىمايمىز. ھېچقانداق بىر شەخسنى ئازار بەرمەيمىز. تىللىمايمىز. بەزى بىر تۇتقان خاتا يوللار بولۇپ قالسا، ماۋۇ توغرا ئەمەستى، ماۋۇ خاتاتتى، مۇنداق قىلىش كېرەكتى دەپ قويىمىز پەقەت. ئەمما ئەيىبلەشىمىز يوق. يەنى بىزنى ئەيىبلەۋاتقان قېرىنداشلىرىمىز تەشكىلاتلار سۈپىتىدە يوق. خوش. يەنى مەيلى ئاۋروپا بولسۇن، مەيلى تۈركىيە بولسۇن، تەشكىلاتلار تەشكىلاتلار نامىدا يوق. نامىدىن بىزگە قارشى بىر پائالىيەتلەر، بىر نېمىلەر يوق. بولۇۋاتقان ئىشلار قايسى دېسە، مۇشۇنداق يالغۇز قەھرىمانلار بار. يالغۇز قەھرىمانلار بۇ ئىشلارنى كۆپتۈرۈپ چىقىۋاتىدۇ. خوش. بۇنىڭكى، توخۇنىڭكى يۈگۈرۈشى خامانغىچە دەيدىغان گەپ بار. خامانغىچە. يۈگۈرۈپ باقسۇن. سەكرەپ باقسۇن. ئاخىرى پۇتى كۆيۈپ توختايدۇ دەيمىز ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بىز ھېلىقى بىر خىزمەت باركەن ئوتتۇرىدا. نۇرغۇن تەشكىلاتلار بار ئوتتۇرىدا. خوش. تۈركىيەدە قېرىنداش تەشكىلاتلىرىمىز جىق. ئاۋروپادا بار، باشقا يەردە بار. ئەمما بۇ تەشكىلاتلىرىمىز ھەققىدە ھېچقانداق گەپ يوق. ئەمما پۈتۈن نېمىلەر مائارىپ جەمئىيىتى ھەققىدە بولۇۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى كونىلارنىڭ تەمسىلى بار يا. مېۋە بەرگەن دەرەخ تاشلىنىدۇ دەيدىغان. مېۋە جىق بولغاندىكىن ئۇنى تاشلاپ چۈشۈرمىسە بولمايدۇ. تاشلاپ دېگەن گەپ، ئېگىپ چۈشۈرسەڭ بولىدىغان گەپ، مۇنداق چىقىپ ئالساڭ بولىدىغان گەپ. ئەمما تاش ئېتىپ چۈشۈرىدىغانلار بار ئەمدى. بۇ تارىختىن بۇلاپ كەلگەن ئىشلار. داۋانىڭ تەبىئىتى بۇ دەڭ. داۋانىڭ تەبىئىتى بۇ. يەنى تىللايدىغانلار تىللاۋەرسۇن. قاۋايدىغانلار قاۋاۋەرسۇن. بىزنىڭكى يولىمىز باشقا، يولىمىزغا قاراپ ماڭىۋېرىمىز بىز. خوش، خوش، توغرا. كۆپتىن كۆپ رەھمەت. ئاخىرىدا قېرىنداشلىرىمىز نۇرغۇن نەرسىلەرنى يېزىپتۇ. بىر سوئال پەقەت سورىۋېتەي، ھەم سىز ئۆلىمالار بىرلىكىنىڭ ئەزاسى بولغاچقا. ئەسسالامۇ ئەلەيكۇم، مائارىپ جەمئىيىتىنىڭ نېمىشقا مەسچىتى يوق؟ نېمە ئۈچۈن مەھەللە قىلمايسىلەر؟ نېمە ئۈچۈن ئۇيغۇر ئۆلىمالار بىرلىكىنىڭكىمۇ مەسچىتى يوق؟ سىلەر دەۋا قىلغىلى قانچە يىل بولدى؟ دەپ شۇنداق دەيدۇ. توغرا. مۇرات دېگەن بىر سوئال. مەسچىت مەسىلىسىدىن باشقا، بىرىنچىسى، مەھەللە قۇرمايسىلەر دېگەن گەپكە كېلەيلى. مەھەللە قۇرۇش پروژىسى بىزنىڭ 2008-يىلدىكى بىر پروژىمىز. خوش. 2008-يىلى رەھمەتلىك مەخسۇم ھاجىم باشچىلىقىدا بىر ھەيئەت قۇرۇلۇپ، مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلارغا بىر مەھەللە قۇرۇش ئۈچۈن بىر پروژە تەييارلىدۇق بىز. پىلان يەنى. پىلان. لايىھە تەييارلىدۇق. لايىھە تەييارلىدۇق. يەنى بىر مەھەللە قۇرۇلىدۇ. بۇ مەھەللىنىڭ ئىچىدە ھەتتا ئات چاپتۇرىدىغان، ئوق ئاتىدىغان مەيدانلىرى بولىدىغان، توپ ئوينايدىغان مەيدانلىرى بولىدىغان. 2008-يىلمۇ؟ 2008-يىلى. پۈتۈن پائالىيەتلەر ئېلىپ بېرىلىدىغان توي سالونلىرى بار، يىغىن زاللىرى بار، ئات چاپتۇرىدىغان يەرلىرى بار، ئوق ئاتىدىغان يەرلىرى بار. ھەممىسىنى بار شەكىلدە بىز بىر پىلان ھازىرلاپ، بۇنى دەۋلەتكە سۇندۇق. سۇنغاندىن كېيىن دەۋلەت بىزنى مۇشۇ نېمىگە، كىپتاش دەيدىغان بىر شىركەت بار. دەۋلەتنىڭ يېرىم شىركەتنىڭكى خاس، يېرىم دەۋلەتنىڭ بولغان بىر شىركەت. شىركەتكە يوللىدى. مۇشۇلار بىلەن كۆرۈشەڭلار دەپ. باردۇق. بارغاندىن كېيىن بۇ شىركەتتىكىلەر، بولىدۇ، بىز سىلەرگە ياردەم قىلايلى. 20%نى سىلەر تۆلەڭلار. قالغىنىنى بىز تۆلەپ، سىلەرگە مۇشۇ قىپتاشنىڭ ئۆيلىرىدىن بىز سىلەرگە ئايرىپ بېرەيلى، دېدى. بىزنىڭ پروژىمىز باشقىچە قېلىپ قالدى ئەمدى. بىزنىڭ ئايرىم بىر مەھەللە، ئايرىم بىر يەر دەپ بۇنى تەلەپ قىلغاندىن كېيىن، بۇ مەيەگە كەپلەر مۇنداق شەكىلدە چۈشىنىۋالدى. يەنى بىزلەرگە مۇنداق بىر بىنادىن ئايرىپ بېرەيلى، بىر نەچچە بىنانى ئايرىپ بېرەيلى. ئەمما 20%نى تۆلەڭلار دېدى. تۆلەڭلار دېگەندىن كېيىن بىز بۇنى تۆلەيدىغان ئادەم تاپالمىدۇق. 20 ئادەم تاپالمىدۇق-تا شۇ زاماندا. 20% دېگەن بولسا بەك ئاز دەپتىكەنكى. ھە، ئاز دەيلىك. ئەمما ئۇنىڭكى ئۆيلىرى شۇ ۋاقىتنىڭ زامانىدا 350 لىرا. 350 مىڭ لىرا. 20%سى. 20%. ياق، 20%سى شۇنىڭ 350 مىڭنىڭ 20%سىنى نېمە قىلساق، تۆلىگەن بولسا ئۆي بېرەتتى. ھە، تۆلىگەن بولساق ئۆي بېرەتتى بىزگە. شۇ ئۇنى تۆلەيدىغان ئادەم تاپالمىغاندىن كېيىن ئۇ ئىش پروژە نېمە قىلدى. بۇ ئىشنى ھەل قىلىمىز دەپ بىز ئەنقەرەدە بىلەن جىق كۈرەشتۇق، نۇمان قۇرتۇلمۇش بىلەن جىق كۈرەشتۇق. ئاخىرى بۇ ئىش بۇ شەكىلدە بولمىدى. بولمىغاندىن كېيىن ئەمدى بۇنى بىز كىچىكرەك ھەجمىدە قىلايلى دەپ، كىچىكرەك ھەجمىدە بىر كۈللىيە دەيدۇ ما تۈركىيەدە. يەنى ھەممە نەرسە ئۆز ئىچىگە ئالغان بىر كۈللىيە شەكلىدە بىر گۇرۇپ ئىشلار بار. خوش، خوش. ھەم ئىشخانىلار بار، نېمىلەر بار، مەيدانلار بار. بىر يەرنى قىلايلى دەپ شۇ پروژىنى سىلاپ، پىلاننى قىلىپ باردۇق، لېكىن بۇنىڭغىمۇ بىر دەستەك بولالمىدۇق. ئاخىرىدا ھەبىبۇللا ھاجىم باشچىلىقىدا، ئابدۇغېنى ھاجىم باشچىلىقىدا سېلىم پاشادا مۇشۇنداق مەھەللە قۇرىمىز دېگەن گەپ بولۇپ، بۇ يەردە بۇ قېرىنداشلىرىمىز بۇنى باشلىدى. بىز ھەممىمىز خۇشال بولدۇق. خوش. يەنى مۇشۇنداق بىر بىزنىڭ قىلالمايۋاتقان ئىشلىرىمىزنى بىزنى ماۋۇلار قىلماقچى بوپتۇ دەپ خۇشال بولدۇق. لېكىن ئۇ مەھەللە قۇرىمىز دەپ چىققان قېرىنداشلىرىمۇ شۇنداق غەيرەت قىلىپ باقتى. بىنالارنى سالدى، مەدرىسىلەرنى، مەكتەپلەرنى سالدى. لېكىن ھازىرغا قەدەر بىر مەھەللە بولالمايۋاتىدۇ ئەمدى. يەنى بۇ مەھەللە قۇرۇش ئىشلىرى ئۇنداق بىر ئاسان ئىش ئەمەس. نۇرغۇن يەرلەرنى سېتىۋېلىشىڭ كېرەك. ئەمدى ما يېقىننىڭ ئۆزى بىر قىسىم كىشىلەر شۇنداق يەرنى كۆرسىتىپ بەرگەندە، بۇ يەردىن مانا ما يەر، ما يەر دەپلا كۆرسىتىۋاتىدۇ ئەمدى. ئۇنداق بىر يەر بىلەنمۇ بىر ئىش بولىدىغان ئىش ئەمەس ئۇ. خوش. ئۇنىڭكى نۇرغۇن پروژىلىرى، پىلانلىرى بولۇشى كېرەك، دەستەك بولۇشى كېرەك. بۇ بىر. ئىككىنچىسى، مەھەللە قۇردۇق دەيلى. يەنى ھەتتا مەھەللە قۇرماي تۇرۇپ، بىز شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلالمايمىز دەپ چىققانلار بولدى. نېمە ئالاقە؟ زامانىندا چوڭلار، بۇرۇن كەلگەنلەر تۈركىيەگە ئۇيغۇر مەھەللىسى قۇرىمىز دەپ مەھەللە قۇرۇپتىكەن. ھازىرمۇ بار. ئۆرنەك مەھەللىسىدە، ئۆرنەك مەھەللىسى دەپ بىر يەر بار. نەدە؟ نېمىدە، ئاسىيا تەرىپىدە. ئاسىيا تەرەپتە. ئۈمرانىيەدە. ئۆرنەك مەھەللىسى دەپ بىر يەر بار. شۇ يەردە بىر قىسىم ئۇيغۇرلىرىمىز ھازىرمۇ بار. نىيازى ھاجىم ئۇ دەيمىز. بۇ يەرگە مۇسۇلمان ئۇيغۇرلار بىرلىشىپ يوغان، مۇشۇ پاتىھ جامىدەك بىر جامىدىن سېلىغلىق. ئىككى مۇنارىلىق رەسمىي بىنا، جامى. تۈركىستان جامىسى. تۈركىستان جامىسىنى سېلىغلىق. كېيىن بەزى قېرىنداشلىرىمىز مۇشۇ يەردە بىر ئاۋات قىلايلى دېگەن شەكىلدە بۇنى ئاۋات قىلىشقا تىرىشتى، لېكىن مۇۋەپپەق بولالمىدى. ھازىر ئۇ يەر قۇرۇق، بوش. ئادەم يوق. ئۇ جامە مەسچىتكە شۇ تۈركلەر كىرىپ چىقىۋاتىدۇ. بىزنىڭ مەسچىت، بىزنىڭ نېمىمىزدە ئايرىم بىر مەسچىت قىلىش بىزنىڭ نېمىمىزدە يوق، پىلانىمىزدا يوق بىزنىڭكى. ئايرىم مەسچىت قىلىپ، ئايرىم بولۇۋېلىش. ئۇنداق بىر ئىش يوق بىزدە. بىز مۇشۇ تۈركىيەدە ياشىغاندىن كېيىن تۈركلەر بىلەن بىرلىكتە ئىنتېگرە بولۇپ، مۇشۇلارغا ئىچىگە كىرىپ تۇرۇپ، ئۇندىن كېيىن داۋانى ئالغا سۈرۈش مەقسەت. ئايرىم بولۇۋالسىڭىز، ئايرىم تۇرۇۋالسىڭىز، قانداق ئاڭلىتىسىز بۇنى سىز؟ ھازىر مەسچىتىمىز بار. ئۆلىمالار بىرلىكى ئايرىم مەسچىت قىلىش ھاجىتى يوق. مەسچىت بولغاندىن كېيىن مەسچىتكە، شۇ مەسچىتنى ئۆلىمالار بىرلىكى ئىدارە قىلىپ قىلىۋاتىدىغۇ. بۇنىڭ خەۋىرى يوقمۇ قېرىندىشىمىزنىڭكى؟ قايسى مەسچىتنى دەيسىز؟ ئۇيغۇر مەسچىتىمىز بارغۇ بىزنىڭكى. ھە، مانا سافاكۆيدىكى. ھە، خوش. بىزنىڭ مەسچىتىمىز شۇ. ئۆلىمالار بىرلىكىنىڭ مەسچىتى شۇ. ئايرىم بىر مەسچىت قۇرۇشنىڭكى، قۇرساق بولىدۇ. لېكىن ئۇنىڭغا نۇرغۇن چىقىملار كېلىدۇ. چىقىملار بولسا، كىرىملەر بولسا، خېلى ھازىر قولىمىزدا ئىمكانىيەت يوق. بىزنىڭ ئاساس مەقسىتىمىز مەسچىت قۇرۇش بولمىغانلىقى ئۈچۈن، بۇ ئىشقا بۇ قەدەر كۈچەپ كەتمىدۇق ھازىرغا قەدەر. خوش، كۆپتىن كۆپ رەھمەت. ئەمما مەسچىتىمىز بار. ئۇيغۇر مەسچىتى بىزنىڭ مەسچىتىمىز. ئۆلىمالار بىرلىكىنىڭ مەسچىتى. ئۇيغۇرلارنىڭ مەسچىتى. بولدى. كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ گەپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە جانابى ئاللاھقا تاپشۇرىمىز ھەممىڭلارنى. ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھ.